صوت أمس إبراهيم حسنا يمدى مدى كتامتا لو عمل يقو يقو طولونين كرئيس سلاماتي عشلاتك لكيت أو دامت نحبوس أو دامت نايدستس أو دامت حقوثي أو دامت أمري أو دامت نحبوس أو دامت نايدستس أو دامت حقوثي أمري أو دامت نايدوري أو دامت نحبوس أو دامت نايدستس أو دامت حقوثي أمري أو دامت نايدوري روس أو دامت يقرنا محروق قلبي يقرنا مع الولائك روس أو دامت يقرنا لا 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 محروق روخ مع الولائك محروق روخ مع الولائك صوت وديو أو لعنت وينو معلتي حبسيو صبوغ تغدنو حرمت علينا تنسي سوستي وحرمو عنا تنبلع تنساتي روحوس أو سلام تخطاتلتي نايز channel كما يتخونو تنبوك تكونو ناي ووترو تمنيتنان بحقنانيو لومون كم ووترو أقدس زيناتاتن تنتنان حيزنا لكم قريبنا لنا كساب موداتا مسانا كتسون حدما بخبرن عدمكم لايك سبورت بمقبار دما نمدبنا جوين كتقبرن عدمكم بمجمريا لومي عيد الفطر سلازين كل ما من تمسلمنا أحواتنا انقعنا بزعيد أبقعكم كل عام وانتم بخير عيد مبروك قبلكم يفتو عامتا كم زوان كي غرفة كي شرفة بسلام يزنحنا كبلي مرت بجمريا مغنياتو زبير ترا كم زادر في بإنترنت يرغيبيا حداش در فيها مثلني نزخوني يخونا قاتامي نحدنا تزبير ترا نمحيال كنت كمال كم زلنا زيادة ما بالزفحي عبد حريت كزاربو لي مجمريا جن نابتي تعستي كوز دوكمي كسام موداتا مساي كتصون حدما بخبري عدمكم مجمريا بزخن جمرينا Official, the two most populous countries in the world have just announced a strategic shift in relations that potentially could turn out to be one of the most consequential geopolitical stories of the 21st century. India's Prime Minister Modi just revealed the truth about his relationship with China, and it's something you'll never hear about in traditional mainstream media. Our ties have been extremely strong with deep cultural connections. If we look back centuries, there's no real history of conflict between us. It has مجمريا زلنا مدرخ أقدس مدرخ يكبحل كله سلمنتايكم نبلا لنا مغنياتو حجاتينا زلنا مدرخ اتي انكو قصراو زبال فتقاقام زدقام قصر زربات سمعوه كم معتنا معتي الناقل حي زخدو لزلو مدرخ سلزلنايو انتاي تقم خلوو نزبل دما اتونكو حدا حيلو خوينو زوز نبرا عالم إذن زحلفا 3 عمد بوحد انت ذكرنا كابتي ساعتات دحرنا صنة ايرتراك سابعجي ايرترا زحلفتو قد تاوي سلواناتو من البات نكالوت علامات يونيبولار مالتيبولار كي قدسهم يخلي ترديهم لهم ايرتراغن بتي انكو قطراو زبال كاب 50 جميره واغا زخفلتيا ابل علي دما كاب 9 حدن دما اتزياده كاب 9 كاب 50 تقوا ولا كوا تي باي بولار كلت حيلتات تنبرو كلت يوم تم حيلتات جن نيرترا كربح واي كالو مغنياتو اتو من ايتيوبيا حيلتات اسلالفاناتهم نغيروا نيرترا سلازا سيواسو نقدفو كاب 9 جميرو كاب 9 دما دحروت كاتنا حبرت سوفيت كالي انكو قطروا امريكا تزو عالم نيرو نس دما نيرترا كغوت امبر كتاقما يرانه حجنا اتوزلنا مدرقون نيرترا بفلي كتاقما يبلكم يالهون جن اتي اب ايرترا زغبر زنبر على توكايدا نخقير تخولولو نملس جنابتي انتي نسمع زلنا كلت اقدس حيلتات على بيسيا بعالم درجاون قطر حد زخونو قطر حد قطر خلتن كونو خمس كونو مخانم زنقرلهم ازخا هذه زي كونه كوننتيو اب تاريخ دما نزنو تاريخ زراو حق زيناي تاريخ قطر حادن قطر خلته وي ونزعبي قطبات زنبرو تشاينان هندن بحالو كلت يوم 1.4 بليون تبابلهم سلازي ببس حزبي بصقاتات بقطبا بكل نجر ازيوم حقرازياتهم بحاده كسرحون تجميرهم امريكا مونغوماتيات صوتو زلا جيم تتاليو جيم اوفر نعلمنا تزبلص مدرخ كون خلي وي ون اتليست حدش مدرخ كفتريو هندي ابز حلف عامتات ننوي حوان يمانن صقامن اكتلاخ عصني حلا امريكا دما نهند بستخاله متن كاب امريكا كاب تشاينا نختفنتدا كل زكال
جيم كصعود صنيعهم حجمت يزال دونالد ترامب كم زقد سوسل زي كونه هندي قاسنا بلد مستا غربيتا زخونت ناي تاريخ زمدنا زلو هاجرو غربيتهم تشاينا شركنتهم كعز جميرا مالو and this is very significant كلتين إيرترا صبغ زمدنا مسني زلون نيرترا دما generally زقربا هاجراتين زياتن نايزن كلتين هاجرات زمدنهم بحد كسر حنتو جميرهم عب نقدناتهم بقى بحر سلا زحلف إيرترا الأولى قد سنة كلوا كم زغل فلت هجين ملس انت هاي زقرم على له أبز سمعوا وزازر بازيا مينستريم ميديا كعبت أزفتني يزبحال ولا قط بودكاست بزح حسب ترايو ات مينستريم ميديا جن أمون غندن تشاينا زقبر انترف بعلوتا بأول تخطق سيدلني معناته أمون غزين كلتين حجرات زلوا فحفحه انتحريف تفتحوا بحد أكثر حاجة ميرا نتمع رابع عالم نيوروبا أمريكا تزعبي يتسقم معناته زعبي داغان عالم زعبي كتابان عالم أبنسل زلوا نسمع الجبزي. Considered each other friends. How can that friendship be reinvigorated to help de-escalate some of the recent tensions and resume dialogue and cooperation with China? Look, the relationship between India and China isn't something new. Both nations have ancient cultures and civilizations. Even in the modern world, they play a significant role. If you look at historical records, for centuries, India and China have learned from each other. Together, they have always contributed to the global good in some way. Old records suggest that at one point, Prime Minister Hindi Narendra Modi تزارب زلو أمانغو China هندن قربات حجراتين نوح كيلومتر دوب زلون كلتين دما تنتهو civilizations تنتهو civilizations كبحال كله من البات تنهي لبشارت كريكم إني إذا كلت حجرات نينوح تاريخ زلوهم يوم كلتيهم دما نحت حدهم ننوح عمتات أب قربات من بارم ترايد يكونس بحدا بشركنا تسرعوا نبرو زنبرو كابتنتي بزعكوينات زي نبروم يوم كلتيهم حجرات أبز حلفة كلتهم يتعامت نيروبان أمريكان أب سلطانه زنبرو زي ويسترن سيفيلايزيشن أبز مصلو قدام يزرحوا نقرتلو زن كلت حجرات كلتين تداخيمان ترايد يكونس كلتين كم حسن تمزميزن أمونغوم زلو شجر دما مليسو ناقول حي ما مليسو ناخف أزخي زنبري حدا كابو دما اتمع رابا وعلم زخطلو زنبرو بوليسي divide and conquer زبل مقاقيل كاقزاء أمونغو أبقرباب تزلو حجرات ولا وناينو وحشر كنا نتلوم أو وشتوس أقام كم زهلو بمقبار لك أكامتي ناي إنجليز نكسنة أبير ترامتيو أمونغو أسلاما كريستيانين أمونغو متحاتون قولان أمونغو زن نابلة بزح فنجتات زتغلي سلواناتو أب أفريقيا وين تمساسالا بكله كومو بمقبار أقليو نحت حدو كقاتا تلو خلو أقليو لماكسا حجي كحاو زي كل قصل تاريفو زلو مالتيو بتن رياضة لنا China هندن دما كم civilizations أبزز حلفة هندي مجزأتنا إنجليزي يعني راس لازم تاي تسبه أوشتهم مع أتسقم تفتير الله مالو قبل عليه دما مزجور بيتهم تسبق زندناين برمن China الداخيمة من هند الداخيمة ما منيرهم حجي كل يوم China أبتزل على درجة سلطة خلاص حلو هند دما reorganize نكوني فتنو لو أمريكا ستيل كتس أو تلهم تفتن كم زلان بزع شجرات كم زلون بزع بدهتات كم زلون ميزن الجرزلو by the way ولا هند نبعلو نتيناي أمريكا قلحتان مركابيلو زخدو زنبرا بوليسيون وتسيد كم تعلي كعلن سلازي درجة بزع بوليسيتات بس أمريكا زيادة زمدنا مفتار نشاينا مغرق كساتفو بزع فتينهم يمكن أمريكا أي تأمنهم يعني هندي سلامتاي دي تأمنهم كهندي ناب 3 تريليون زقع قطة بازلويو نهند بحجاز مالتها بزوها نزن أمريكا كالاي تشاينا مفتار مخاني فلتيهم سلازي هند دحري تكنولوجي بما إذا تشاينا تفرهم زلا هند كالتيفهم كونوا خليهم سلازي هندون كحجزوا ما يدلون يوم بس هند دا موسخ قبري في التنبر دحر حجزوا مملكة كم تشاينا كحلفهم يوم سمكا سلازي تشاينا كترارفنا دلي يقولون هند بحجاز مالت كل التجبابل مهنات مالت كوينو سلاسل معهم زلوا مساخم على نابل كتب بروم تشاينا نمودا دا كحجزوا بر هند نبل على كحجزي دلين يوم زلوا هندوي عندما نزشت أراضي فلتوهم سلازي من اللي بقرب أنا عطاتهم هندي نلعلك تمسس كحجز دل زلوا راشا زبال هاي لله معناته هند نلعلم خاد راشا سقات هيكون أبزلوا تقول مع أجد أسمع بعلم مالتيو ناي هندن العلم ممتع براشا أجد أسي مخنيات ولو كم تشاينا عبزم دنا تلو هندن العلم تقينو نتي زلو بالانس نتي زلو ناي إسيا حيلي بالانس هم كبار هندك حجز غليو مخنياتو هندي تا تريانجل ريوا تا سلوس كورنا راشا هندي
ቻይና እያ ትብል እዛ ትሪያንግል እዚኣ ብኤስያ ዘላ ማለት እዩ ኤውሮፓን ኤስያ በልዎ ራሽያ ዝዓበየ ክፋል ኣብ ኤስያ እውን ስለ ዘሎ ሕጂ ክልቲኦም ሰለስቲኦም ኣብ ብሪክስ ኣለው ኣብ ኩሉ ድማ ኣብ ሻንጋይ ኮኦፐሬሽን እውን ኣለው እዚ ኩሉ እዚ ክንሪኦ ከለና ንራሽያ ህንዲ ንላዕሊ ክትመፅእ ይደልዮም that's why ምስ ህንዲ ሽርክነት ዘለዎም ምስ ቻይና ግን ምርጫ እውን ኣይኮነን ቻይና እታ ዝዓበየት ናይ ንግዲ ፓርትነር ናቶም እያ ስለዚ እዚ ዳይናሚክስ እዚ ንኣሜሪካ ሕማም ርእሲ ኮይኑዋ ዘሎ እዩ ክንሪኦ ኢና ድማ እንታይ ገብርሎ ወታደራዊ ቅዲ ክንሪኦ ከለና ንመለስ ሕጂ እዚ ታሪካዊ ሰረት ክኾነና ኢለ ኣብዚ ስምዑ ሕጂ Been about learning from each other and understanding one another. Now, the move is significant for many reasons. India and China together account for 34% of the world's population, but even more impressive, the two nations combine for over 50% of the world's economic growth. If China and India move strategically closer together, these two nations will become an unstoppable force that will dominate the future of the 21st century. Our relationship should remain just as strong in the future. It should continue to grow. Instead of discord, we emphasize dialogue because only through dialogue can we build a stable, cooperative relationship that serves the best interests of both nations. What Prime Minister Modi said in this clip is so profound. While the United States is isolating itself on the global stage, passing tariffs and starting a global trade war, India and China have resolved their previous disputes and is setting forth on improved relations that Prime Minister Modi explains will have a profound effect on the world. Global stability and prosperity from China and India. It might sound like a new concept, but in fact, it's one of the oldest in world history. Just look at this fascinating graph. ሕጂ እንታይና ንርኢ ዘለና ኣገዳሲ ነገር ክንርኢ ስለ ዝደለኹ እየ ደምፃልኩም ዘለኹ ምክንያቱ ፖለቲካ ታሪክ እንተተረዲእካ ጥራይ ፖለቲካ ክርዳእካ ዝኽእል ዓለምና ናበይ ትኸይድ ኣላ ብዝሰፍሐ መልክዕ ክንርድኦ እንተኽኢልና ጥራዩ እቲ ሽርክነታት ኣብዚ ሕጂ ንምግናን ወይ እውን ንትዕቢት ገለ ጌርኩም ከይትርእይዎ እምበር መርሕነት ናይ ኤርትራ ነዚ ነገር እዚ ፅቡቅ ገይሩ እዩ ዝርድኦ ፕሬዚደንት ኢሳያስ ነዚ ብሰፊሕ ግዜ ይዛረበሉ ዝበዝሐ ሰብ ክንዱ መረዳእታ ከለዎ ስለዘይክእል ግን ንድሕሪት ተመሊስና እናተምሃርናዮ ክንመፅእ ኣለና ካብ ዝብል እየ ነዚ ዘምፅኦ ዘለኹ ዓለምና ትቀያየር ኣላ ክብል ኣብ 2011 ኣገዳሲ ኢንተርቪው ገይሩ ነይሩ ፕሬዚደንት ኢሳያስ ሕጂ እንታይ ንርኢ ኣለና ህንድን ቻይናን ጥራይ ክልተን ሃገራት ሓዊስካየን 34% ህዝቢ ዓለምና ኣብዘን ክልተ ሃገራት ይቕመጥ ኣብ ክልተ ሃገራት 34% ህዝቢ ዓለምና ተርዲኹምሎም እዚ ግደፎ ቁጠባዊ ዕቤት ናትና ግሮውዝ ዝበሃል ሓደ ካብቲ ቁጠባኻ ክዓቢ እንተደልዩ ናበይ ክትህሉ ኣለካ 50% ናይ ግሮውዝ ቁጠባ ናይ ዓለምና ኣብዘን ክልተ ሃገራት እዩ ዘሎ ስለዚ ካብዘን ክልተ ሃገራት ወፃኢ ቁጠባዊ ዕቤት ክህሉ ይክእልኒ ኣብ ዓለምና ፍርቂ ናይቲ ቁጠባዊ ዕቤት ምንጭናቱ እዚአን እየን ሰፊሕ ዝኾነ ቁጠባ ከምኡ ድማ ብዙሕ ህዝቢ ስለ ዘለዎን ዝዓበየ ዕዳጋ ሎሚ ከምዘሎ ምስ ግዜ ኸ ዝዓበየ ይክኸውን ነዚ ክወዳደር ዝኽእል ኣፍሪቃ ከም ኮንቲነንት እንተኮይኑ ጥራይ እምበር ብንፅር እውን ኣፍሪቃ ክወዳደሮ ይክእልኒ ስለዚ ኤሮፓ ኣብዚ ውድድር ክኣቱ ይክእልኒ ኣሜሪካ ድማ ጀስት ቱሊትን ኣዝዩ ንእሽተይ ኣሜሪካ ኣብዚ ካልኩሌሽን እዚ ክኣቱ ዝኽእል ኣይኮነን ምስ ግዜ ኣርሒቕካ ክጥምት ከለኻ ማለት እዩ እዚ ቻርት እትርእይዎ ዘለኹም ንኣብነት ሲቪላይዜሽን እሲና ንርኢ ዘለና ስለዚ እቲ ኣብ ላዕሊ ዘሎ ቻይና ኣብ ትሕቲኡ ዘሎ ድማ ህንዲ እዩ እንተሪኢኻዮ ንዝሓለፈ ከባቢ 2000 ዓመት ታሪክ እንተሪኢኻ ንዝነውሐ ክፋል ኢንዲያን ሲቪላይዜሽን ክንምንታይ ዓበ ከም ዝነበረ ካብ 1500 1600 1700 1800 ክሳብ 1800 ክሳብ 1800 ገጽኩም ተሪኢኹም ኣብ ዓለምና ዝዓበየ ቁጠባ መን እዩ ነይሩ እንድሕር ኢልና ህንድን ቻይናን እዮም ነይሮም ራይ ኣብዘን ዝሓለፋ 200 ዓመት እዮም ክልቲኦም እናደቐቁን እናተዳኸሙን መፂኦም እምበር ኣብ ታሪክ ዝዓበዮም ነይሮም ሕጂ ድማ ተመሊሶም ካብ 2000 ጀሚሮም ድማ ክልቲኦም እቲ ቻይና ዝበሃል ንዓበየ ይኸይድ ኣሎ ራሽያ ህንዲ እውን ብመሰረቱ ንዓበየ ይኸይድ ኣሎ እቶም ኤሮፓ ድማ ከም ትሪእዎም ዘለኹም እናትጨበጡ ይኸዱ ኣለው ኣሜሪካ እውን ከምኡ ንታሕቲ ገፁ ይኸይድ ኣሎ ታሕተዋይ ዘሎ ኣሜሪካ እዩ ስለዚ እቲ ታሪክ ናይ 2000 ዓመት ተመሊስካ እንተሪኢኻዮ ቻይና ትምዕብል ኣላ ይኮና ንብል ዘለና ኣብ ናይ ቀደም ቦታ ትምለስ ኣላ እዩ ዝበሃል ዘሎ ኣብቲ ናይ ቀደም ሲቪላይዜሽን ኣብቲ ናይ ቀደም ሓይላ እያ ትምለስ ዘላ እምበር ሓድሽ ምዕባለ ሓድሽ ለውጢ ይኮና ንርኢ ዘለና ከምኡ ድማ ህንዲ ምስ ግዜ እናዓበየ እንድሕር መፅዩ ሓድሽ ሲቪላይዜሽን ወይ ሓድሽ ምዕባለ ይኮን ኣብቲ ናይ ቀደም ቦትኦም እዮም ዝምለሱ ዘለው ስለዚ እዚኦም ክልተ ሃገራት ተማዕቢሎም ምስቲ ናይ ዓለምና ናብ ኤስያ ገፃያ ሽፍቲ ትገብር ዘላ እዚ እስራ እዚ ሕጂ ዘለና ክፍለ ዘመን ድማ ናይ ኤስያ ክፍለ ዘመን ይክበሃል ከሎ ካብዚ ዝተበገሰ እዩ ህንድን ቻይናን ጥራይ ኮንኩን ዛረብ ዘለኹ ሕጂ ኣብዚያ ህንድን ቻይናን ንዛረብ ኣለና ካልኦት ኤስያውያን ተወሲኽካሎም ድማ ዝበዝሕ ህዝቢ ዓለም ኣብዚ ኤስያ እዩ ዝቕመጥ ዘሎ that's why ናብ ኤስያ ገፅካ ምጥማት ኣመና ኣገዳሲ ንቻይና ንጠምት ክብለኩም ከለኹ ብሓፈሻ ናብ ኤስያ ምጥማት ማለት ንመፃኢ ምጥማት ማለት እዩ ንምዕራብ ምጥማት ማለት ንኤውሮጳን ኣሜሪካን ንሕሉፍ ምጥማት እዩ ክኸውን ምስ ግዜ እዚኦም ሰባት እዚኣቶም ሲቪላይዜሽን ኣብ ላዕሊ ኸይዱ ንቁልቁለት እዩ ዝኸይድ ዘሎ ምክንያቱ ህዝቦም ንላዕሊ ምኻድ ኣብዩ
ባህልናቶም ክብርታትናቶም ኣካይዳናቶም ታሪኻዮ ናይ መወዳእታ ፒክ ደይቡስ ንታሕቲ ገጹ ብቕልጡፍ ዝወርድ ዘሎ ሓደ እቲ ህዝቢ ከምዚ ክባዛሕ ኣይከኣለን እናተጨበጠ እናተወደ ዲክላይን እናገበረ ዝኸይድ ዘሎ ካልኣይ ወላ እውን እቲ ናይ ፃዕሪ መንፈስ ናይ ፈጠራውነት መንፈስ ኣሜሪካ ንኣብነት ሲቪላይዜሽን ወይ ከም ዕባለታት ኣለዋ እንተልካ መን እዩ እቲ ኢኖቬሽን ድራይቭ ዝገብሮ ዘሎ ስደተኛ እዩ ካብ ኤስያ ዝመፀ እዩ ኩለን ዘ ናይ ቴክኖሎጂ ካምፓኒ ናይ ኣሜሪካ እንተሪኻዮ ኩላቶም ብኤስያውያን ዝእለያ ዘለዋ ስለዚ እቲ ኤስያ ዝበሃል እዩ ነቲ ናይ ኣሜሪካ ቁጠባ ዘንቀሳቅሶ ዘሎ እምበር እቲ ምዕራባዊ ዝበሃል ፃዕዳ የለን ኤሮፓ ብሓፈሻ ንሪኦ ኣለና ብዝቐልጠፈ ናቃሓመ ዝኸይ ዘሎ እዩ ኣፍሪካ ብሕጂ ክትንስእ ስሊፒንግ ጃየንት እዮም ዝብሉ ኣፍሪካ ደቂሱ ዘሎ ክሳብ ሕጂ ብሕጂ ክበራበር ስለዚ እዚ ታሪኻዊ መረዳእታ ሒዝካ ምኻድ ኣመና ኣገዳሲ እዩ ስለምንታይ ንኣትዎ ዘለና ንታሪክ ፅቡቅ ተደይተረድዩካ ናይ ሓፂር ግዜ ጥራይ ትጥምቲ ኮይንካ ኣስተውዒልካ ንክትሪኦ ንዓለምና ከቢድ ክኸውን ስለ ዝኽእል ሕጂ ነዚ ብምንታይ መቃን ክንሪኦ ስለ ዘለኹ እየ ደምፃልኩም ዘለኹ እስከዚያ ስምዕዋ Looks to be growing. The bloc of developing economies wants to counterbalance Western-led institutions, but can it reshape the financial world order? We start at the White House, where President Donald Trump has threatened the BRIC nations with 150% tariffs if they try to undermine the U.S. dollar. Trump's new art of the deal playbook, threatening steep tariffs as an act of diplomacy. This weekend, Trump warned he will inflict a 100% tariff on BRICS. The first thing I said is, even mentions the destruction of the dollar. እንታይና ንርኢ ዘለና ኣሜሪካ እዚ ነገር እዚ ስቑኢላ ክትሪኦ ከም ዘይትኽእል ንፈልጥ ኢና ስለዚ ኣሜሪካ ናይ ግድን ነዚ ነገር እዚ ጠጠው ከብለለኒ እያ ትብል ዘላ ነዚ ነገር እዚ ጠጠው ንምባል ድማ ክትፅዕር ኣለዋ እቲ ብሪክስ ዝበሃል ብላንድ ማስ ብመሬት ሒዝዎ ዘሎ እንተሪኢኻዮ ከምኡ እውን በቲ ዘለዎ ብዝሒ ህዝቢ እንተሪኢኻዮ ንኣብነት ኣብዚ ዓብየ ክፋል ኣብዚ እንታይ ንዛረብ ፀኒሕና ኣብ መንጎ ቻይና እቲ ዝደመቐ ቀይሕን እቲ ቅጥን ዝበለ ቀይሕን ዝደመቐ ቀይሕን ኣብ ታሕቲ ትሪእዎ ዘለኹም ኣብ ኤስያ ኣብ ልዕሊኦም ድማ ራሻ እዩ ዘሎ እዚ እቲ ብሪክስ እዩ ክልቲኦም ህንድን ቻይናን ጥራይ ዘይኮነ ንራሻ ወሲኾም ንሳውት ኣፍሪካ ወሲኾም ንብራዚል ምስ ገበሩ እቲ ናይ መጀመርያ ብሪክስ ነይሩ ማለት እዩ ስለዚ እቶም ህንድን ቻይናን ጥራይ ዘይኮኑስ እቲ ብሪክስ ዝበሃል ንኣሜሪካ ከመይ ገይሩ ኣታክ ይገብሩ ከም ዘሎ ምክንያቱ እቲ ኣሜሪካ ንብሎ ዘለና ሃገር ንኩሉ ኣጥፊኡ ሕጂ እውን እንተኾነ ንዝመፅእ 100 ዓመት 50 ዓመት ባዕሉ ከም ማሕደራና ዓለም እዩ ዝደሊ ዘሎ ነዚ ንምግባር ድማ ኩሉ ዝከኣሎ ክገብር ድሕር ዝብል ከም ዘይኮነ ነተን ብሪክስ ዝበሃላ ንኸይምዕብላ ኣብ ንዶላር ገዲፈን ንግዲ እንተገይረን 100% ታሪፍ ክገብረለን እየ ካብዚ ናብዚ እንድሕሪ ከይድኩም ነዚ ክሓፅየ በዚ እንድሕሪ ከይድኩም ከምዚ ክገብር እየ ብምባል ናይ ዓቕሊ ፅበት ዝኾነ ውድድርን ጉያን ኢና ንርኢ ዘለና ናይ ብሓቂ ከይኽእሉ ዶ ከምዚ ገይሮም ንክሓፅዎ እስከ ንእሽተይ ተመሊስና ንስማዕ ኣብዚ ምንታን ክርዳእና ኣብቲ ዝካየድ ዘሎ ነገር BRICS, which includes Brazil, Russia, India, China. Currency was a topic at the 2024 BRICS Summit, which took place on October 22-24 in Kazan, Russia. At the 2024 BRICS Summit, Russian President Vladimir Putin appeared on stage holding what appeared to be a prototype of a possible BRICS banknote. At the summit, the BRICS countries continued discussions on potentially creating a gold-backed currency known as the unit, as an alternative to the US dollar. The potential BRICS currency would allow these nations to assert their economic independence while competing with the current international financial system. The current system is dominated by the US dollar, which accounts for about 90% of all currency trade. Until recently, almost 100% of oil trade was conducted in US dollars. In 2023, however, it was reported that 1/5 of oil trade was conducted using currencies other than the US dollar. At the center of this ongoing situation, administration has been ሕጂ እንታይና ንርኢ ዘለና ኣሜሪካ ነቲ ዝነበረ ዩኒፖላር ወርልድ ንምዕቃብ ኩሉ ዝከኣለ እያ ትገብር ዘላ ዳትስ ዋይ ፎሬን ፖሊሲ ናታ ቀይራ ኣላ ናይ ወፃኢ ፖሊሲ ናታ ስትራቴጂ ናታ ዘየድልያ ነገር ንኤሮጳ ገዲፋ ሽፍት ክትገብር ንኤስያ ንምቁፅፃር ትገብሮ ዘላ ምንቅስቃሳት ንርኢ ኣለና እቶም ብሪክስ ዝበሃሉ ሃገራት ድማ መጀመርያ ጆ ባይደን ነዚ ብሪክስ ብውሽጡ ብወቅዕ ዘይኮነ ንኸዳኸሞ ንህንድድ ብምስሓብ በዚ ገለ ንምግባር ብዙሕ ፅዒር እዩ ሕጂ ድማ ዶናልድ ትራምፕ ብግልፂ ማለት እዩ ሓደ ትገብርዎ ንግዲ ክእግዶ ይብላ ኣሎ ንሳቶም ግን ኣብዚ ዋን እዚ ሕቶ ኣማራፂ እውን የብሎምን ምክንያቱ ንራሻ ዝገበርዋ ሪኦም ኣለዉ እቶም ብሪክስ ዝበሃሉ ቻይና ዝገብርዋ ዘለዉ ይርኢ ኣለዉ እቶም ተሪፎም ዘለዉ ድማ ሓደ መዓልቲ ናይዚኦም ሃገራት እያቶም ዕጫ ከርክበሎም ምዃኑ ንፈልጥ ኣለና ስለዚ ራሽያ ህንዲ ቻይና ዘን ሰለስተ ጥራይ ሓዙ ናይዘን ሰለስቲአን ሃገራት ኣሜሪካ ሕጂ ንህንዲ ታሪፍ ካርሞም እዮም ዝዓበየ ካርሞም ስለ ዝኽእሉ ኣብ ልዕሊኡ ዝገብርዎ ዘሎ ፖሊሲ ንህንዲ ዝኾነ ይኹን ዘተኣማመን ፖሊሲ ይኮነን ዘሎ ንቻይና ብወቅዒ ክቅርቅርዋ ይፍትኑ ኣለዉ ምስ ራሽያ ዘሎ ድማ ዝኾነ ነገር ክሳብ ሕጂ ኣብ ገዳን ገለን ወላ እኳ ሰላም ክንገብር ኢና ይብሉ እንተለዉ ወላ ሓንቲ ፍሉይ ነገር ዝሰረየ የለን ኤቭሪ ዲቴይል ናይዚ ንሪኦ ዘለና ድማ
ንዓለምና መድረኽ ከም ዝቀያየር ዘሎ እዚ ዝቕየር ዘሎ ዓለም ድማ ኤርትራ ትደልዮ ዝነበረት ዓለም እዩ ንኤርትራ ብፍሉይ ክሕግዝዋ ስለ ዝኾነ ይኮንን እንታይ ዳ ርትዓዊ ዓለም ንክህሉ ሓደ ፀላኢ እንተለካ ናብ ካልእ ኬትካ ንኽትነብር ዕድል ንክህልወካ ሕጂ ንመለስ እቲ ቻይና እቲ ኣሜሪካ ነዚ ንምቁፅፃር ብዘረባ ወይ እውን ብፖሊሲ ጥራይ ኣይኮነትን ትገብር ዘላ ወታደራዊ ከምኡ ድማ ቁጠባዊ ስጉምቲ ክንርኢና መጀመርያ ብወታደራዊ መንገዲ ንርአ ለንቀነ ዝወፁ ዘሎ ሓበሬታ ክንሰሚና ኣብዚ Move to strengthen deterrence against Chinese threats, US will deploy advanced military capabilities to the Philippines, including the Navy Marine Expeditionary Ship Interdiction System or NEMESIS, as part of the alliance's largest annual exercise in Balikatan next month. Meet the NEMESIS, popularly known as the ship killer. It is US's rarest military weapon and one of the effective tools that can take on an entire Navy vessel on its own. It is designed to take out enemy ships approaching any island, either from the Balikatan. ሕጂ እንታይ ንሰማዕ ኣለና ኣሜሪካ ናብ ፊሊፒንስ ገፃ ዓበይቲ ወተሃደራዊ ኣፅዋራት ትእቱ ከም ዘላ እንታይ ንክትገብር ንቻይና ንምቕርቃር ሕጂ ኣብ ኤስያ ሰፊሕ ዝኾነ ጎስጓስ ጀሚሮም ኣለዉ ነተን ናይ ኤስያ ሃገራት ንቻይና ንምቕርቃር ዘድሊ ዘበለ ኩሉ ምስ ሃገራት ይኹን ብቴክኖሎጂ ይኹን ብኩሉ መንገዲ ንቻይና ከመይ ጌርካ ጠጠው ተብላ ካብ ራሻ ክወፁ ዝጎይዎ ዘለዉ ኣብዚ ስምዖም ዳሓን ከምዚ ብሲክረት ከይመስለኩም ነዚ ተመሊሰ ቀሪአኩም ሚኒስትር ምክልኻል ናይ ኣሜሪካ ንጃፓን ከይዱ ዝበሎ ስምዑ As you know, President Trump has said America will re-establish peace through strength. President Trump has also made it very clear, and we reiterate, we are going to put America first. But America first does not mean America alone. America's warriors stand shoulder to shoulder every day with their Japan Self-Defense Force counterparts. Our forces operate and train together across all domains to uphold deterrence. America and Japan stand firmly together in the face of aggressive and coercive actions by the Communist Chinese. ሕጂ እዚ ከም ዝፈልጦ ሚኒስትሪ ምክልኻል ናይ ኣሜሪካ እዩ ኣብ ጃፓን ከይዱ ዝገብሮ ዘሎ እዩ ኣሜሪካን ጃፓንን ናይ ደም ሓዙት እየን እቲ ዕላማ ድማ ኣብ ኩሉ ብሓደ ኮይነን ንናይ ቻይና ኣንዳር ኣካይዳ ንቻይና ኣብ ኣፍንጫ መፅኡ ይዛረብ ዘሎ ናይ ቻይና ኣንዳርን መዕገርገርን ባህርያት ንምእጋድ ብሓደ ኮይኖም ክሰርሑ እዮም ኣሜሪካ ንቻይና ንጃፓን እንታይ ጌራት ኣብ ታሪክ ንፈልጥ ኢና ፒርል ሃርበር ብዝብል ጃፓናውያን መጥቃዕትብቲ ፒርል ሃርበር ምስ ኣካየድዎም ካልኣይ ኩነት ዓለም ክጅምር ከሎ ኣብ ጃፓን ከይዶም ክልተ ኣቶሚካዊ ቦምብ ደርብዮም ሂሮሺማ ናጋሳኪ ኣብ ዝበሃሉ ኣቶሚካዊ ቦምብ ደርብዮም ነቲ ህዝቢ እንታይ ዓይነት ታሪካዊ በደል ከም ዝፈፀሙሎም ኒኩለራዊ ቦምብ ኣብ ታሪክ ሓንሳብን ቅድሚ ሕጂ ዘይተፈፀመ ሓንቲ ሃገር እያ ተጠቂማትሉ ንሳ ድማ ኣሜሪካ ኣብ መን እያ ተጠቂማትሉ ኣብ ጃፓን እታ ብኒኩለር ጌራ ዝቀተለቶም ሃገር ተመሊሳ ካብ ቻይና ከትሕነኩም እያ ትብላ ኣላ ላይክ ናይ ኣሜሪካ ኣቃጫጭ ወይ እውን ሳርካዝ ወይ ላፂ ክትብሎ ትኽእል ኢኻ ነዚ ንጃፓን ኣፍኮርስ ንጃፓን ከምኡ ክብልዋ ኣብ ኢዶም ስለ ዝኾነት እያ ዝግበር ዝበሃል ነገር እውን የለን ስለዚ እቲ ንሪኦ ዘለና መድረኽ ናይ ጃፓንን ኣሜሪካን sustaining robust, ready and credible deterrence in the Indo-Pacific, including across the Taiwan Strait. Japan would be on the front lines of any contingency we might face in the Western Pacific, and we stand together in support of each other. We have a robust alliance agenda that will strengthen our deterrence posture, keep the enemy guessing, creating dilemmas for them, and ensure that we achieve peace through strength, as I mentioned. This means ensuring that we have the right posture in Japan and the right capabilities forward deployed here, whether permanent or temporary. It also means expanding access to key terrain here in the first island chain, such as Japan's Southwest Islands. And certainly it means exercising together at those critical locations. ስለዚ ከም ንሪኦ ዘለና ንጃፓን ከም ዕርዲ ተጠቂምካ ንቻይና ንምቁፅፃር እንተተኻኢሉ ድማ ንቻይና ንምድኻም ምዃኑ እቲ ፖሊሲ ብግልፂ እዩ ዝነግር ዘሎ ሚኒስትር ምክልኻል ናይ ኣሜሪካ ፅቡቅ ነገሮም ብግልፂ ስለ ዝዛረቡ እዮም ነቲ ባይታ ዝገብርዎ ዘለዉ ናይ ግድን ህዝብካ ክእምኑ ስለ ዘለዎም ብግልፂ ይዛረቡ ኣለዉ ስለዚ ጃፓን ደቡብ ኮርያ ከምኡ ድማ ፊሊፒን ኣብ ልዕሊ ታይዋን ማለት እዩ ንቻይና ንምቕርቃር ሓደ ዓብዪ ብሎክ ክሰርሕ ምዃኖም ካብ ኤሮጳ ወፂኦም ሰራዊቶም ካብ ኤሮጳ እናሰሓቡ ናብዚ ቦታ እዚ ከንቀሳቀስዎም ምዃኖምን ንቻይና ንምውድዳር እንተይኮነ ንቻይና ንምስዓር ብኩሉ መንገዶም አንቂዶም ተበጊሶም ከም ዘለዉ ኢና ንርኢ ዘለና በዓል ጃፓን ምስ ኣሜሪካ ከይዶም
كدحنو خمسة يكون يفلطيهم قل مريج أخايلن سلامتاي هذا ناي تكنولوجي كوزلا ناي تشاينا نتي ناي جابان اندستري ناقطولو يخيدالو سلازي جابان اب نقد زمركوس كوتا بايزلو اب نقد زمركوس اب تشاينا بكل من قد يسعرلو نتعداغا ناي تشاينا قد ما خندي عمتات ناي جابان مخاين كم دما ناي جابان الكترونيكس نتي تشاينا تقوزاصير وزن بري لومي الكترونيكس ناتوم تسعيرو مخاين ناتوم تسعيرو اب كل تكنولوجي دما نتي جابان حزاتو زنبره تشاينا تعملوا له خمسه لان رلنا سلازي جابان كغبروا زخولو درجه እና ጎደለይ ዝኸይዘሎ ናይ ናብ ምጥፋሽ ክጾም ኸደሎ ኣብ ልዕሊ ድማ ህዝቦም ናንቆልቆለ ይኸይድ ኣሎ ህዝቢ እቲ ሕብረተሰብ ከምዚ ናይ ኣሜሪካ ሙላት ስለ ዘቋረፀ መናብሮ ስለ ዝኸበረ እቲ ፖፑሌሽን ዲክላይን ኣብ ጃፓን at serious ደረጃ በፅሒሎ ደቡብ ኮርያ ከምኡ ወላ ኳቲ ካብ ጃፓን ዝሓሸ ቁጠባ እንተለዎም ካብ ናቡቲ ካምፓኒታት ናቶም ድሓን እንተሎ ምክንያቱ ናይ ጃፓን ትማሊ ቶዮታ ጥራይ ተሪፍ ዘሎ ኒሳን ዝበሃል كمي زنبره كامباني ينقلقل له شارب زبال باناسونيك زبال كلهم زيادهم نانقلقل زخد زلوينا نرزلنا توشيبا زبال ناي كمبيوترات ناي تكنولوجي اب كامباني زنبره ميتو سلازي جابان نانقلقل يخيدال ولا تكنولوجي اغمناتهم امريكا دما نتريف زلو نخدكم حجدما تعريف جيرات له مالا ناي مخاين تعريف سنهلنا رينا كمون دبو كوريا نخلتيوم ناي مخاين ابي اداغا زلوم هاجرات امريكا دما تزعبي اداغاناتهم زنبره تعريف هري ممالو سلازي اتي امريكا تحجزو حيلي ويون امريكا كم مشاركات قصرو زنبرت حيلي ان دخمه ان موتي خيدالو امريكا دما اكندي كابتو زلو نختن سو تحجزو نزيا سمعوا حجي كمي غيرا مدحريت توسدون كمزلا Donald Trump's economic team are pushing for a total reorganization of the international financial system. The so-called Mar-a-Lago Accord, named after the president's resort in Florida, aims to tilt the international economy in favor of the United States. As part of the scheme, the White House would reclassify trading partners into friends and enemies and deliberately devalue the US dollar. هذا دوكومنت حبو دوكومنت وجه اللي بحال نسدما مار-a-Lago ناي قطبا كيلاتات ناي امريكا مس دونالد ترامب كوينوم تزراربو زوص دوكومنت يزبال زلو نسدما انتي يزبل زلو نتوم مشاركتنا امريكا ندخلوا انترناشونال سيستم ناي گنزب كم بحدش كغيرو امريكا بزربح منقدي نخالوت هاجرات جن بزي يقدس امريكا جن حيال كم تخون كغبرا زغل نيوروبا بفلاي نتم مشاركتنا امريكا دما بمفرره طراي خططبرو نزي سمعوا ما بزدحان امريكا كسا كنداي تغيرها خمزلا نمن يخطقندي نتوم صلاتنا امريكا كل حدايو مبش قمان زحشه مدرخيو معناته امريكا تغوتتنا تا محازوت تخسرهم سلازلا نتوم صلاتنا امريكا زبلص مدرخي زلو نتوم فتوتنا امريكا جن نايت مير ويون حماق حلمي This is Mar-a-Lago, the Florida resort where Donald Trump spends many weekends, often with high-profile guests and senior administration officials, now lending its name to a bold and potentially destabilizing economic plan. The plan aims to devalue the US dollar, a symbol of American financial might. But, according to Donald Trump's economic team, the dollar is too strong. Too many countries want to hold dollars in reserve, and that, according to the White House team, creates a lot of problems. A strong dollar makes imports cheaper for U.S. customers and makes U.S. exports more expensive. The White House sees that as hurting U.S. manufacturing, hollowing out the working class and making the country more dependent on others, rather than making things at home in the USA. Then there's the U.S. national debt, well over $30 trillion. The annual interest payments are more than the military budget. China and other countries sell a lot more goods in the U.S. than they import. حجي امريكا انت تحسب الله يزبال زلو تزلو قطباوي سيستم ناي امريكا كساب حجي زنبره امريكا مچتني ني كالوت هاجرات اكسبورت نخغبرا زمچ مدرخ ينيرو مغنياتو حيال دولار نا امريكا كم ريزيرف كارنسي سلازخونه هاجرات كلاتن ني امريكا يغبرا امريكا دما بتزلوم ناي دولار عقمي نغرات كاباوشت امريكا ختصرحو كابكال عالم كمصكا زتعمي ينيرو وصيت ناتجن نتنا امريكا مانيفاكتشرينج كابابيلتي ويون افراين فابريكاتات امريكا مخسب كم زي اللون بمقبار كابت حاجر كل فابريكاتات كم تطفق يرمو نزل خد كير ندحر خوين كحجي دولار ديفاليو خد قبر لك كتداهم لك دخون باطيرات غير كايو انتي كخونيو ناي امريكا نبرت ندقه نكالوت حاجرات حصور كخوني سلازي اتي ناي دولار فاليو مليسهم بعلهم دايما دايلهم قداهم وين زمالته مالتيو ناي امريكا بزح تريجر غزيز له بوند نا امريكا غزيزو لعبك صار خغاطمو من يوم كساتم بعد جابان اوروبا بصحه هاجرات اوروبا
زعبي بوند نا أمريكا جزيهم زلوهم تريجريز لذي نعتاتهم نخيشت وقت تنقاميا أمريكا نتنا تبعت إراحتك دولة يجن كي كسروا لهم نخيشت ودما كتتنقاميا مغنياتو كم ندحر غيركم بتوت هدراوي حيل نكلا خلولكم أي نكلا خلولكم الناس لازم نتخسارة حمو وقت بلاميا نتم هجرات مالتيو نتنس على أتنا تاجن بتعرف جيرا كتفرار هنيا لازم كل البوليس اللهم لحال نيشتي نسمع يمه كمل سينا نبتي نقدر هجي. And they invest in U.S. debt, driving up the dollar even more. So how do Trump's economists want to fix this? With what's being called the Mar-a-Lago Accord. A framework's been suggested by Trump's Treasury Secretary Scott Bessent and the head of Trump's Economic Advisory Council. The idea is to convince other countries to help weaken the dollar and to trade in their U.S. debt holdings for 100-year bonds. The U.S. would pay way less interest on its debt. This isn't something most countries would see as being in their self-interest. So how do you convince other countries to act against their financial interests? Bessent has suggested dividing countries into 3 categories: green for friendly nations, red for unfriendly ones, and yellow for those in the middle. Green countries would receive military protection and هجي أتي أجابات دما كميك جبريهم زي حجي ذا كدوا زلوا بوليسي نمبزحت هجرات أنس الربحاني كساراي كم سعلن سلزي هجرات أنس الربحان دخل جبرا بخميك جديدا دخل زبل هذا نايكو طبعا مخار نايدي تيم ناي دونالد ترامب زهندس زول حدش بلاني قون نتوم محزوتنا زبلوم كتليا ميليتار بروتكشن نزين بلكم زلنا أنس الربحاكم يردانا يقول تصميمكم جبروه إنبن نحن دما وتحضروا مثل خالكم قبل لكم ينازل كسب حجينيتو بنات عاد قبل الناس بلوز نبر حجي كم بارجينينج شيب كتقاموا ليهم كم مزاتي إنبن بالنسبة لدما كابتن نيتو كقلفوا ويا ويقال له قبل ويا مالتيو نتوم نا أمريكا زي قدسوا لنا أمريكا محزو زي كونوا دما تعريف كن قتلكم تخينا كم زجبروا بمبال نيغوسيشن شيب كتقاموا ليهم كم مزاتي كارت هذا ما كتقاموا ليهم سلزي البوليسي نا أمريكا superior كتكون manufacturing أبعدهم أمتيهم التنبرتناتهم ندق خيدو تود عديروك نكعوات كجبر زخل ندولار عقديلك تود عدرنتناتهم فابريكات أبعجرهم نكهانتي يوم زفت نزلوا إذا بوليس زي كعوات عواتن بس جزينا هنقطوا هذا جنيا من قدي أنت لهم كم زلوا دما بزي خاطري إذا كله بوليسي أبحثير جزين أمريكا بزحات سلاتي كم تخسر كجبراي أبنويح كتعوتون ده تعوتون إتن حيالات أنس أرازلوا بريكس زجبروا سجمتي زيادة دما كاب دولار وزعي كالن نقدر مقبار تزمتش بايتايم فطرو سلازي أمريكا نخلو كتفرارهن نخلو كتقواصر تخلن أي تخلن بحجي كره كتبوليسيناتهم قل بزمن قدزين أمريكا سأبلتنا تكرقاق صخف الدنيا. Tariff relief. Those that don't play along will have high tariffs and no military aid, explicitly linking America's military might to its financial power, making other countries literally pay for protection. One major risk is that more and more countries might turn to China or other nations for trade deals and military stability, rather than pay the price to stay friends with the U.S. It's also hard to tell if Trump, who often seems to change his mind and reverse course, announcing tariffs and then pausing them, will stick with any policy for long. But the so-called Mar-a-Lago Accords do point to a method behind what can otherwise look like a series of impulsive decisions. بحفشة انتهينا نرزلنا زي نريو زلنا بوليسي مارلاغو أكورد لهم زغلت وزلو نايب حكي أمريكا استراتيجي ناتا أمريكا نلعلن ممتع إذا دونالد ترامب زغبرو زلو بسمعت زغبرو زلو ويون هاتو قطعو نابل زغبرو زلو ساكت زي كونسي استراتيجي بركي تهندسي نتن معربايان هقرات كبير كأمريكا حيال كوينا نخطواتي حتى حجي إتن بريكس بلكم سنعكم بغض ميت سنة هندي تردي ومالو راشا تردي ومالو تشاينا تردي ومالو هقرات عرب كمونغو يمزلو مغنياتنا بأمريكا قصة ميتسقعوا له مغنياتو أمريكا بهقرات عرب عبا حيلي زلوا كت قمت لهم كت اليوم سلتخل تابو وزعي كقبروا وزخلوا أمارات يبلو من سلازي نريو زلنا مدرخنا علم كسا كنديك أهير كم زلو إنا نرزلنا الزخاء مجمريا أب زي بتيور خي مسلكم نتوم أب أمريكا زلهم بخميك سألوكم إذا قد عايزيس كسمو Going to be doing is a 25% tariff on all cars that are not made in the United States. 25% tariffs that the president announced on imported cars, as well as parts starting next week. For some automotive industry economists, while there are a lot of possibilities and much is unknown, one thing's for sure. Cars are about to get more expensive in the U.S. Some may even be pulled from the market entirely. If we see prices going up as a result of costs going up either on vehicles or parts, that means that the consumer is going to have a harder time affording these vehicles. بحفشة دونالد ترامب زقبرو زلو بوليسي نخالوت هقرات راي كونن مفراري كخون زيادة أب أمريكا تساقم كفتر مهانو كومدما أبتن مشاركة هقرات من شكر كليو أب أمريكا نزلوهم زيادة
ዋጋ ናይ መኪና ክውስኽ ከም ዝኽእል መኪና ትዝውርዎ ዘለኹም ድማ ስፔር ፓርት ናቱ ንኽትገዙ መሊሱ ክኸብር ከም ዝኽእል እዩ ዝንገር ዘሎ ምናልባት ፎርድ ዝበሃል መኪና ትዝውሩ ትሕሪ ኮይንኩም ዝሓሸ ዕድላት ክህልወኩም ይኽእል እዩ GM may need to rebalance impacted vehicles priced could climb as much as by 10k ስለዚ እተን በዚ ታሪፍ ዝህረማ ዘለዎ መኻይን ዋጋ ናተን ክሳብ 10,000 ክውስኽ ከም ዝኽእል risk to auto sales and production could be in millions ስለዚ ነቲ ካር ኢንዱስትሪ ዝበሃል ዘሎ ድማ ዓብይ ፅልዋ ክገብረሉ ከም ዝኽእል ምክንያቱ 25% ታሪፍ ንዝኾነ ይኹን መኪና ወይ እውን ስፔር ፓርት ካብ ኣሜሪካ ወፃኢ ንዝመፅእ ገይሩ ስለ ዘሎ እቲ ውፅኢት ናቱ ድማ ነቲ ናይ ኣሜሪካ ዓሚል ብቐጥታ ክፀሉ ዝኽእል ምዃኑ ኣብ ኣሜሪካ ዘለኹም ኣቐዲምኩም ግምት ክትገብርሉ ዘለኩም እዩ ንኻልኦት ሃገራት ዝያዳ ንኣሜሪካ ዘሎ ጥራይ ከም ዘይኮነ ንኣሜሪካ ዘለውን ክጎዲ እቲ ጉዳይ ግን ንኻልኦት ሃገራት ከመይ ክፀሉ ይፅንሕልና ክንሪኦ ኢና And we estimate you could see a 2.5 to over 3 million unit hit. Now we have to invest in new plants. We have to invest in new assembly lines. We have to find new suppliers. This is going to drive some small suppliers out of business. This is going to cost more to build vehicles. This is going to eliminate entire segments of vehicles from the pipeline. All of that will likely take years to execute. Analysts say the U.S. can't even build really cheap cars domestically. While a lot of automakers, foreign and domestic, have factories in the U.S., almost half of all vehicles are imported from... ብሓፈሻ ኣሜሪካ ወላው ካብ ብዙሕ ክፋል ናይ መኻይን ኣብ ዓዳ ተፍሪ እንትኾነት ክሳብ 44% ናይቲ መኻይን ካብ ደገ እዩ ዝመፅእ ስለዚ ነዚ 44% ካብ ደገ ድመፅእ ክትከአቱ ኮይና ብዙ ፋብሪካታት ኣብ ኣሜሪካ ክስራሕ ክኽእል ኣሎ ዘሎ ፋብሪካታት ክሰፍሕ ክኽእል ኣሎ ፋብሪካ ይኹን ገለ ነገር ምግባር ድማ ኣብ ሓንቲ ለይቲ ወይ እውን ኣብ ሓደ ወርሒ ዝግበር ኣይኮነን ናይ ዓመታት ስራሕ ይከውን ዝኽእል ስለዚ ኣብ ሓፂር ግዜ ኣብ ኣሜሪካ ብዙሕ ነውፅእ ክፍጠር ከም ዝኽእል ዶናልድ ትራምፕ ግን ዋጋታት ንኸይውስኹ ድማ የጠንቅቕ ከም ዘሎ እዩ ዝንገር እቲ ዝደልዮ ዘሎ ክኸውን ዳይከውንን ካልኣርስቲ ክኸውን ስለዚ ኣብ ኣሜሪካ ዘለኻ ዓብይ ፅልዋ ክመፀካ ከም ዝኽእል ገሚትካ ኣስተውዒልካ ንኽትከይድ እዩ እስከ ናብ ካልኦት ዓለማት ዘለና ብፍላይ ኤውሮጳን ዘለኹም ከ damaging are these auto tariffs likely to be for your members? Potentially very damaging for our members, but also for transatlantic relations, for the economy as a whole. There's a lot of tension, obviously, globally, and this comes on top of already very challenging times. We're at a watershed moment for industry in the midst of a huge transformation and fierce competition, and this is very disruptive, and we really hope this can still be averted. If it's not እንታይ ኢሉ ሓቲትዋ ፀኒሑ ንኤውሮጳውያን ካምፓኒታት ናይ መኻይን ወይ እውን ምስ መኪና ናይ ስፔር ፓርት ድዩ ናይ ዝተፈላለዩ ዘለው ክንዲ ምንታይ ዕንወት ከውርድ ይኸውን ትብል ኢልዋ ናይ ትካር ኢንዱስትሪ ግሩፕ እያ ስለዚ ካብ ብራስልስ እዩ ናይ ብሓቂ ሓደገኛ ክኸውን ዓብ ሽግርን ዓብ ነውፅን ክፈጥር እዩ ምክንያቱ ናይ ኤውሮጳ ካምፓኒታት ናይ መኻይን ኣብ ኤውሮጳ ማለት ብፍላይ ጀርመን ጣልያን ፈረንሳ ሰለስቲኦም እውን ካልኦት ኤውሮጳ ድማ ስፔር ፓርት ኣብ ዝተፈላለዩ ይድፈሪ እዚን ሰለስተ ዓበይቲ ብለኩም ኣለኹ ዝዓበየ ፋብሪካታት ናቶም ድማ ኣብ በዓል ቼክ ሪፐብሊክ ኣብ በዓል ስሎቫኪያ ሃንጋሪ ኣብ ኩሉ እዚን ሃገራት ናይሽቶ ኤውሮጳ ፋብሪካታቶም ኣብዩ ዘሎ ስለዚ ንብሙሉእ ኤውሮጳ ስዊድን ቮልቮ ገለመለ ኩሎም ኣብዮም ዘለው ስለዚ ንኩሉ ኤውሮጳ ክትንክፍ ዝኽእል እዩ ስፔን ተኸይድካ ሲያት ዝብል ካልእ ካምፓኒታት ኣለው ንኩሉ ኤውሮጳ ክትንክፍ ዝኽእል እዩ 25% ታሪፍ ድማ ዓብ ታሪፍ እዩ ኣሜሪካ ድማ ኣገዳሲ ዕዳጋ ናቶም እዩ ልዕሊ ኩሉ ኣብቲ ናይ ግሪን ናይ ብኤሌክትሪክ ካርስ ኤውሮጳ ደንጉዮም ኣለው ኣሜሪካ ድማ ይተበገሱም ጀካ ተሰለ ማለት እዩ ስለዚ ኣሜሪካ ትዝበለፅ ዕዳጋ እዩ ነይሩ ንዖም ነተን ናይ ቀደም መኻይኖም ክጥቀሙለን ምክንያቱ ቻይና ዳርጋ ናብ ኤሌክትሪክ ስለ ዝቕየር ዘሎ ኣብቲ ናይ ኤሌክትሪክ ድማ ተወዳደርቲ ስለ ዘይኮኑ ሕጂ እውን ከርክቡ ከቢድ ስለ ዝኾነ ኣብ ኣሜሪካ ንገለ ግዜ ክበልዑ ወይ እውን ደሓን ክኾኑ ተስፋ ገይሮም ነይሮም እንተኾነ ኣሜሪካ ድማ 25% ታሪፍ ብምግባር ነቲ ዘሎ ዕድል ክትዓፅው ከላ ነቲ ዘሎ ፀገም ናይ ኤውሮጳ ድማ ናብ ዝገደደ ኩነታት ትወስዶ ከም ዘላ ኢና ንርኢ ዘለና ኤውሮጳ ድማ ኣብ ሓሸውየ ናይ ቁጠባ ክትኣቱ ከም ትኽእል ብፍላይ ከም በዓል ጀርመን ዝኣመሰላ እቲ ናይ ካር ኢንዱስትሪ ዓብይ ዝኾነ ድማ ዓብ ሽግር ክፍጠረለን እዩ ማለት እዩ Give us your expectation of just what that damage looks like. We've seen the factory closures. We've seen job losses already at these major automakers, particularly in Germany. Do you expect to see an acceleration of job losses? Do you expect to see further factory closures if these tariffs are imposed and not removed? Yeah, I mean, just maybe to start putting the magnitude of all of this a bit into the picture. The US are the second most important export market for European manufacturers, just after the UK. And the value of cars exported to the US represents about 40 billion euros. It concerns close to 800,000 vehicles.
بزيك على العالم صبوك يا راجلي سأتلو لا تي أوروبا زبحال أمريكا زبحال كلا أقدس داعينونا أوروبا كار إندستري دروت بركنات نتحت جزء خي كم زلون فولكس فاجن بي إم دبليو بورشه كمدما فولفو زبحال جروب ستوك ماركت بركناتهم نتحت جزء خي كم زلون أمنا أقدس داعا كم مخانمة كابو 15% تعريف مقبار مالت نيوروبا نتكار إندستري زقدر عزقت نشجر المخانو بزحلة فدما بزعبا واين إندستري نزارنيرنا أب أوروبا تنا أمريكا سمبرات كقط فزخل نايب حكي حما قوم كم زخل يوم زنقر زلو زمالت تن كم عينة مخاين زور زنبرا أب أوروبا ون أب أمريكا ون نجارات يرلهم يجن زيادة تي حدقة كورد زخل لمن يندري لاجن نتن ناي أوروبا كمبانيات مخانيو من البات تي سب كردو زلو أنتي مكينة نيرابزين ترى بقدم أيوة نمسي لكم نيره مكينة خد جزء تحسب زلهم أيتك على طفو مغنياتو كم تري وازلهم حد استمخاين ناي تشاينا يمتسألوا أوروبا كاب أمريكا أنت تفنتيتهم نتنا تشاينا مخاين كتوا نخلو خونيم إذا مخاين ريو زلنا ناي تكنول ناي تشاينا دما بواقار تعوي أمانا معبول زخونة إلكتريك كارسينا نرزلنا سلزي كتجزء تحسب زلها حدش دي ولا قله نزيتات جزء إليكم كم بحفشة أمانا معبول زخونة مكينة برت عواقاتات كم زخل أوروبا متن أمريكا زهرمتهم متنو مش تشاينا زلهم زمدنا كفتحوا سلزغلو أبي أوروبا زلنا حالا مرات ستاتنا مخاين كم زخل مردايد اللي انتتي نا أوروبا إندستري نا مخاين جن أبز جدد الشجر كود كم زخل نرزلنا إذن مخاين زين جن لعلو خلو نا أفريقيا ينزل ليا نا إيرترا ينزل ليا مسي نا يترجعات سجبنا تمتري وزلهم كل التبدوتات نا يترجع كسجرا زخلها مخاين نتناي إيرترا ترجعات نا أفريقيا ترجعات زستوسنا مخاين نرزلنا بزخين بتي أكالا قاتامي بخالق زيك متسكمي مجمريان مسجاجر جناب نايزو بانا قصنا خيدة كأنه وحن منتا كم جرينلاند سقعت تنصلالي وام محدار حيال هاجر عالمنا أمريكا بريزيدنت دونالد ترامب جرينلاند نمورار قريصو كم سلعة يقلص علام مكتل بريزيدنت دونالد ترامب زخنا جيدي فانس ناب جرينلاند توقعيزم اتا عبد تحتي دنمارك تركب جزءات مس أمريكا كتخون انكلايم اتي زبلت الدحنتا زحلو لايل لام ناب جرينلاند انت بتصح بجرينلانداوያን ተቃውሞ كم زقات مستقلص اتي مكتل بريزيدنت أمريكا اتا جزءات بدنمارك تبدي لايا إلهم اتا جزءات تشاينا روسيا ون كم دليتن زنقسقسلان زمل لسالان مخانن ايو اتي مكتل بريزيدنت أمريكا تزاريبهم أمريكا جرينلاند بمقوصار نايت خبابي يكون عالم سلامن دحنسن كترغاغص يا تدليلهم لو بريزيدنت دونالد ترامبون دحنسن حغراو ربحان أمريكا اتي بمعدنات بلسكتي مخانات تغلص جرينلاند اگداسيت مخانيم حبيرهم ازي تسفحفحي بوليسي من محدار دونالد ترامب دما كابوناني تتاغزات دنمارك يكون اوروبيان تقاومታት يقطم يزلم ازي ناي دونالد ترامب تسفحفحي بوليسي دما نعالمون حماق ابنت مخانم بزحات يገልጸሎም ازي ناي عالم سرعاتكم بحدش كسرح يتباهي زلهم دليت مسفح أمريكا ناب جرينلاند دلدل بانامان عبر قرن أفريقيا نتحتو مسمر كإح بحر زلوا إثيوبياون زيادة متبابعك خون كم زخليق متعلم محدار دونالد ترامب عبر سلام نمرق عن زبايخون بلزقنا إثيوبيان كحجز دلو مخانو كرمت مالي مسقدمة مصر أبي أحمد بتليفون استزرارب. A small decision in one country could send shockwaves through an entire region. قرأتها أميت أنيه انتهينا نسمع زلنا أبزي أبي منكسنا أمريكا أب جرينلاند خيدو بدقة بحري كركب زفتنا اللي زلوا من قدي بو منصر دما إثيوبيا نابي إرترامتيا أفدقة بحري كتركب كم تخيل ويون بحيل نخط وسد عدل كفتر الله ويون أفدقة يخفت الله كم زلوا يمزز عرب زلوا إذا خا إت بروباغندا ناي إثيوبياويان ناي مسفح المزلوم زبالة عدل كم زلوا من حج متشو وانون متشو بايتا تفتير لهم كم زلون جيرهم يوم تزارب زلوا عمخا زي مفلاك ساعة كندي حدا جنيا مخانيو مالت اتزقل زبلوا زلوا اتا دونالد ترامب نايب حقكم عدل كفيتون تلو دونالد ترامب قبل الجرينلاند دنماركن عقم سلا زلوا يخم قبر حسب زلوا نايب حق عقمه اللي وم ديم ناب حسب متيوم ابز عجز لاتو اثيوبيا ناب ايرترا متيوم حسب كوسو حسب زلوا ميبي اسكنز نسمعيو انتاي مالتهم مخانو خنفلت ወታደሮች መካከል ከአንድ ቤተሰብ የፈለቁት 3 ወንድማማቾች የሚጠቀሱ ሲሆን ሰራዊቱን በመቀላቀል ሀገራቸውን የማገልገል ህልማቸውን ማሳካት ችለዋል። እነሱ መንታን እሱ ትንሽ ወንድማችን እናታችን ለቅስ ባንቺ ፍቃድ ብንሄድ ይሻላል እንደሆነ የጠየቅንሽ ምናምን ስንላት እሺ ልጆቼ በቃ በዱአ አረዳችኋለሁ
أبي أحمد أبزوان زينا يونيفرسيتي جراجويت ديو نبي تمرت مخفاد ديو ناي زخونة يقوم بزعبة تمرت قال مالي يلا بجك أنا وتحدرات مسلطان أب تلفزيون زمت أفلوين أجر يبلون زخها بزح وتحدر مسلطان من دلاون حيل كوبا زخل كويني يسمع له وحدنا وتحدر يو سعرات أب كل لام حراج فترة لزلو أنصار أورومز فترة لزلو وحدنا يسراويت كويني يسمع زلو عينت ناي سراويت زي مهلا ويون مورال زلو سراويت داي مفتقر مخانو جن أي تردونا له هجي أبتاع قديمنا زحلفنا صبصاب انتهي بلو نيرم أبي أحمد مس أمريكا حلافي منستر ودات وصاي كم استراخبه تجلس نيرو أقدس حبريتا بزعبوتي له نعكر يكمي قدميو جن ميديا ناتو بزعبا زلو كنتات زاربو زلو سمو እዚህ ኃይሎች እንደሚታወቀው በኢትዮጵያና በሶማሊያ መካከል የተፈጠረውን የዲፕሎማሲ ክፍተት መነሻ አድርገው ኢትዮጵያን በተለየ መልኩ ምስራቅ አፍሪካን ደግሞ ኢንጀነራል ትርምስ ውስጥ ግጭት ውስጥ እና የግጭት አዙሪት ውስጥ ለመክተት እንቅስቃሴ ሲያደርጉ የነበሩ እንደሆኑ ይታወቃል የግብጽና የኤርትራ መንግስታት ያለፈው ሳምንት ደግሞ እነዚህ ኃይሎች የኢትዮጵያ በተፈጥሮ ሀብቶቿን ተጠቅማ የመልማት መብቷ ላይ ግልጽ የሆነ ተቃራኒ ሳይድ ይዞ የመቆም ነገር የታየበት ሁኔታ እንደሆነ جئتي ميديا ناي إثيوبيا أمنتايو تسميدي زلو حجراو ميديا يزبلكم تناي بروباغندا أكتيفيستس كلا سجدفو ده حجراو ميديا قطالي إيرترا مسجبس تجبرو إيرترا السعودية تجبرو كم أجندة يزريو زلو وخلا زراربا إيرترا لولاوي تهجر مزدلي تهجر بوليس خد جبر تغل مزدلي تهجر دبلوماسي خد جبر تغل مزدلي تهجر زدلي تعينت شركة تجبر تغل حجر مخانا هاي توحد الله من الله قبل أيكلني انتهي دايو كان محر فرهز تبقسه تقدم أجندة نعم كون زغل إيرترا تقدر زلايا ناتهم بلان كون أيكلني سزي التي ميديا ناتهم انتهي كجبريز فتنزلوا إيرترا تغرق رنا لانو مبال نتي تقطع لنا زينا إيرترا جبت إنكم تقولوا جبت علينا بأباي جراحت مثلا بإيرترا جرات مثلا لا تخبرنا لا قدام بسومالي نيرو جدما بإيرترا جرا تمثلنا لا بسودان جرا تمثلنا لا بمبال ناي فرهي فير مونغرين بلوزي كمزي فرهي قبل الإثيوبيين خاطو بومنصر دما زخونه يخنا بإيرترا قصم كجبرو زخلو سقمتي كون النتاو ويون مدلاوات نخونم كل زنريو زلنا دما وصيت نايتين ساتهم زخدو زلو وشتاو صقماتهم ፖለቲካው ጸገማም እንኳን ላይ ቆጠባው ጸገማም ከነምንታይ አቢ ከታለል በቆጠባ 50 ሆናለና ከምዝን ሆናለና ክብሊ ፍትናሎ ጀነራሊ በሚዲያ ናቱ በቶም 30 ሺህ ዝሆኑ ሰራዊት ቆጽርዎም ዘሎ አወል ስዒዳብ ካሉ ዝበሎ ቪዲዮ ናቱ እሶም ዝገብርዎ ዘሎ ስራሕ ጥራይ ዘይኮነ አንጻር ኤርትራ ዝግበር ዘሎ ፕሮፓጋንዳ ብወቅዕ ኣብቲ ቴሌቪዥን እውን እንትኾነ ኤርትራ ትገብሮ ዘላ ምንቅስቃሳት ብምሉ ንዓታቶም ንምቕርቃር እምበር ንረብሓና ኤርትራ ትገብሮ ከምዚ የላ ጌርካ ምስራሕ ማለት እዩ እዚ ኻ ኩሉ ግዜ ናይ ኤርትራ ነገር ምስይጣን ካብቶም ምዕራባውያን ሃገራት ዝገብርዎ ዝነበሩ ዝተማሃርዎ ክኾኑ ይኽእሉ እዮም መልክተናል በጣም በተቀራራቢ ጊዜ ወደ አስመራ የሚመለሱት የኤርትራው የውጭ ጉዳይ ሚኒስትር ኡስማን ሳላ ባለፈው ሳምንት ወደ ካይሮ ተጉዘው ነበር በዛም ከአብዱል ፈታህ አልሲሲ ጋር እንደዚሁም ከውጭ ጉዳይ ሚኒስትሩ የደህንነት ሚኒስትሩ ባሉበት ውይይት አድርገዋል ውይይታችን ብሎ የወጣው መግለጫው እንግዲህ ሶስት ዋና አንጓዎች ያሉት ነው አንደኛው በሱዳን ጉዳይ ተወያይተናል ሁለተኛው በሶማሊያ ጉዳይ ነው ሶስተኛው በቀይ ባህር ጉዳይ ነው በሱዳን ጉዳይ ላይ ኤርትራና ግብጽ ሊወያዩ የሚችሉበት ነገር ምንድነው ብለን ስንጠይቅ እጂ እቲ ዝገብርዎ ዘሎ ታሪኽሞ ንስና ተዛረበ ከሎ ሰራዊቶም የርእይለው እንታይ ማለት እዩ ዘገይን ኩሉ ነገር ፕሮፓጋንዳ ናይ ኩናት እዩ ምክንያቱ ዲፕሎማሲ ናይ ሃገራት ይዛረብ ዘሎ ስለዚ ኤቭሪቲንግ ኣብ ቪድዮ ናትካ ትገብሮ ኢት signifies something ገለ ነገር መልእኽቲ ክትመሓላለፍ ስለደሊኻ ስለዚ ኤርትራን ኢትዮጵያን ዝዛረባ ኤርትራን ግብፅን ይራኸባ ኣለዋ ብሕቶ ናይ ሱዳን ተራኺበን ማለት አጀንዳ የብሎ ምን ይዝብሎ ዘሎ እሱ ማለት ኣብ ጎን ግብጽ ነይሮም ደገለገለ ይዝብሎ ዘሎ ሁሉ ዝዝብላኩም ዘሎ ተገምጢ ለበታ ሪፖርት ሓንቲ ገረ ከመላልኩም ስለ ዝኾን ክመ again ዕላማናቶም ኤርትራ ምስ ግብጽ ኮይና አንጻር ኢትዮጵያ ንምጥፋእ ትሰርሕ ከም ዘላ ከስምዑ ስለ ዘልዮም ሓቂ ግን ኤርትራ ንሉላውነታ ንሃገራዊ ረብሓ ንዝኾነ ይኹን ቁጠባዊ ዲፕሎማሲያዊ ወታደራዊ ንኹሉ ረብሓናታ مس جبت إن خسرح ريز مغنيات اللوا مغنيات أي بحر نخلت يوم أقد داس بعتايو لذي مس جبت خين كات صرح دما أبزوان زي كابشينوت وتهدراوز بعزلو بزحنا ديز كازلو يرترا بزحنا قرات كاب جبت توسط كم زلا زد لي أنا قرات كاب جبت إمبورت كبر كاب زلا يزنقر مغنيات جبتي هذا
ጽቡቅ ዝኾነ ቁጠባ ዘለዎ ኣትሊስት ንኤርትራ ዘድልዮ ነገራት ቀረጠረ ነገራት ኤርትራ ክትገዝኣሉ ትኽእል እዩ ከምኡውን ተመክሮ ካብ ግብፂ እውን ክትወስድ ትኽእል እያ ኤርትራ ካብ ኢትዮጵያ ንላዕሊ ምክንያቱ ባሕሪ ስለ ዘለና ናይ ባሕሪ ሃብቲ ካባና ንላዕሊ ተመክሮ ክህልዎም ስለ ዝኽእል ካብኦም ክንመሃረሉ ንኽእል ብዙሕ ነገራት ኣለና ካልኣይ ድማ ሴኪሪቲ እውን ተረኢልና ቀይ ባሕሪ ብላዕሊ ንሶም ብታሕቲ ድማ ንሕና ስለ ዘለና ኣጋይን ምስ ግብፂ ዝግበር ሽርክነት ኣገዳስነት ክህልዎ ይኽእል እዩ ልዕሊ ኩሉ ድማ ምስቲ ናቶም ዓንዳር ኣካይዳ ኣብ ደገ ባሕሪ ካብ ኤርትራ ብሓይሊ ዘይናቶም ክንወስድ ኢና ክብሉ ከለዉ እውን ንዕኡ ካውንተር ንምግባር ድማ ግብፂ ካብ ኤርትራ ንላዕሊ ሪዝን ኣለዋ ናብቲ ጉዳይ እቲ ኢዳ ንክትእቱ ንቐፅል ነዊሕ ስለ ዝኾነ ክንሪኦ ቀውስ ውስጥ በገቡበት ሰዓት ግብጾች ድንበር ሁሉ እስከ መዝጋት ደርሰው ነበር የሱዳን ዜጎች ላይ ስደተኞችን አንቀበልም ማለት ነገር ላይ አንዱን ወግ ነው ጦርኛ አልነበሩም ማለት ነው ኤርትራ ግብጽ በር ከፍተን ከዛ በተጨማሪ ሳይከፍሉ እስካሁን ሲሄድ እንደነበር ግብጽ ግን በተቃራኒው ከዚህ አቋም የሰባዊነትም የህግም ሞራል ባልነበራቸው መልኩ ነበር የሱዳን ግጭት ውስጥ ተቃራኒውን ሰልፍ ይዘው የቆሙት ሞራል ባልነበራቸው ስነትና ኤርትራ በተለየ መልኩ ሊያስቡ የሚችሉበት ምንም ሞራል ግራውንድ አለ ብዬ አላስብም እንግዲህ ሶስተኛው ተነጋገርን ያሉበት ጉዳይ ደግሞ የቀይ ባህር ጉዳይ ነው የቀይ ባህር ጉዳይ እነዚህ ሀገራት ያላቸው አቋም በግልጽ ይታወቃል ሕጂ ኤርትራ ትገብሮ ዘላ አካል ናይቲ ቀጻሊ አጀንዳ ናቶም ኮይኑሎ ሓደ ኦኬ let's leave this one ንመለስ ትናይ ግብጽ ሕቶ ትናይ ባሕሪ ሕቶ ክሳዕ ክንደይ ኣብ ዝለዓለ አጀንዳ ኣደይቦም ከም ዘለው ኣብዚያ ሓንቲ ኢትዮጵያውያን ካልኦት ዝገበርዎ እዩ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ናይ ኣሜሪካ ናብ ኢትዮጵያ ደው ኢሉ 5 ሰንተንስ ብዘለዋ እዮም ገሊጾማ እቲ ሓቀኛ ዝተዘራረቡሉ ግን ከም ዝበሃል ዘሎ ነቲ ኩነታት ብቐረባ ካብ ዝፈልጥዎ ዝወፅእ ሓበሬታ ዝብልዎ ዘለው እዩ መጀመርያ እቲ some individuals close to this trigger a response there እንታይ ይብልሎ ኣብዚ State Department ኢትዮጵያ መጋበርያ በመዃን ወይውን ከም ሃገር ወይውን መጋበርያ ናይ ካልኦት በመዃን ኣብ ቀርኒ ኣፍሪካ ዓብ ፀገም ትፈጥር ከም ዘላ እዚ ድማ ኣብ ሱዳን ምስ ነቲ ናይ ርዕሴፍ ጉዳይ ብምስላት ወይውን ኣብ ውሽጡ በመዃን ብዙሕ እንቅፋት ከም ትገብር ዝነበረትን ተወሳኺ ሕጂ እውን ኣብ ናይ ደቡብ ሱዳን ዝግበር ዘሎ ፀገም ኢት ከም ዘለዋ ይነገራሎ ከምኡ ኣብ ብሕቶ ናይ ሶማሊላንድ ድዩ ከም ድማ ኣብ ናይ ሶማሊያ ጉዳይ ብዙሕ ሕንፍሽፍሽ ብምፍጣር ሕጂ እውን ናብ ኤርትራ ገጻ ብትገብሮ ዘላ ኣብቲ ቀርኒ ኣፍሪካ ሰላምን ርግኣትን ንከይህሉ ትገብር ዘላ ቀዳመይቲ ሃገር ብምዃና ኣብይ ኣሕመድ ከም መጠንቀቕታ ከም ዝተዋህቦ ካልኣይ ቅድሚ ሕጂ ሪፖርት ገይረልኩም ነይረ ማርኮ ሩቢዮ ምስ እስክንድር ነጋ ዝበሃል ናይ ኣምሓራ ፖለቲከኛ ሕጂ ድማ ኣብቲ ናይ ፋኖ ዝቃለ ዘሎ ርክብ ገይሩ ብቪድዮ ዝተሰነየ ኣብይ ኣሕመድ ኣብ ኣምሓራ ጀኖሳይድ የካይድ ኣሎ ህልቂት የካይድ ኣሎ ስጉምቲ ክውሰደሉ ከም ዘሎ ይዛረብ ነይሩ ማርኮ ሩቢዮ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ከይኮነ ከሎ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ኣምሓራ ጉዳይ ፅቡቅ ገይሩ ዝፈልጦ ስለ ዝኾነ ኣገይን ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዝገብሮ ዘሎ ኩነታት ኣብ ልዕሊ ኣምሓራ ከምኡውን ኣብ ልዕሊ ኦሮምኛ መጠንቀቕታ ንኽቦ ደው ኢሉ ከም ዝነበረ እዩ ስለዚ ኣብ መንጎ ክልቲኦም ናይ ሰላምን ርግኣትን ኣይኮኑን ተዘራሪቦም እዩ ዝበሃል ዘሎ ታይዳ ንኣብይ ኣሕመድ መጠንቀቕታ ከም ዝሃቦ እዩ ዝንገር ዘሎ እቲ ሕቶ ግን ሙሉ ብሙሉ መጠንቀቕታ ሂብዎ ኢልና ክንዛረብ ኣይንኽእል ኢና ምክንያቱ ኣብይ ኣሕመድ ዝገብሮ ዘሎ ብሙሉ ብድፊት ናይ ኢማራት ይገብሮ ከም ዘሎ ስለንፈልጥ ኢማራት ድማ ነቲ ናይ ኣሜሪካ ፖለቲካ ኣብ ምፅላው ብዙሕ ስራሕ ትሰርሕ ከም ዘላ እንተኾነ ንኣሜሪካ ግን ብድሆ እዩ ዘለዋ ስዑድያ ኸዳ ስዑድያን ኢማራትን ክልቲአን እየን ዘለዋ ንመን እያ ክትሰምዕ ስለዚ እቲ ሕቶ ኢትዮጵያ መጋበርያ ኮይና ነቲ ናይ ዓረብ ሽግር ስለትፈጥር ዘላ ኣገይን ኣብውን መጠንቀቕታ ከም ዝተዋህቦ ዝገልጽ ሓበሬታ ወፂኡ ነይሩ ነዚ እውን ኣስተውዒልካ ምርኣይ የድልዮ እቲ ኮይኑ በቲ ኣብይ ኣሕመድ ኣብ ዋሽንግተን ከምቲ ዝብልዎ ዘሎ ብሓቂ ነዚያ እውን ኣነ ገሊፅያ ነይረ ኣብ ካል ቪድዮ እውን እንታይ ኢለ ነይረ ኣብይ ኣሕመድ ኢትዮጵያ ኣሜሪካ ኣጣቂዓትሉ ነይራ ፅቡቕ ተትነግሮ ነይራ ንውሕ ፅሑፍ ምፅሓፈ እቶም ፕሮፓጋንዳ ናቱ ድማ ጫው ክብሉ መዋዕሉ ነይሮም ሓንቲ ተዛረቡን ብሕም ኣይበሉን እዚ ከዓ መጠንቀቕታ ስለተዋህቦ መጠንቀቕታ ተዋሂብና ክብሉ ይክእሉ ነይሩ ምስ ኣሜሪካ ዝኣክል ተዘራሪቦም ከጉርዑ ምዃሉ ናይ ፈረንሳ ገለ ምስ በሎ በቃ ነዚ ሶሻል ሚድያ ይርብሽዎ እዮም ነይሮም ትርኪ ከይዶም ውዕል ምስ ገበሩ ብሓሶት ርብሹ ነይሮም እዮም ናይ ኣሜሪካ ዝኣክል ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ደው ኢሉሎም ትምሕትም እያ ኮይና ስለዚ መጠንቀቕታ ከም ዝነበረ ዳርጋ ንኩሉ ርዱይ ነይሩ ሕጂ ድማ እቲ ሓበሬታ ዝያዳ ክወፅእ ንሪኦ ኣለና ኦኬ ንቐፅል በዓሎም ዝብልዎ ዘለካ ንስማዕ ኣብዚ በኢትዮጵያ ጉዳይ በህዳሴ ግድብ ጉዳይ ላይ
በተለያዩ ሌሎችም ጉዳዮች ላይ በብዛት በመዘገብ ይታወቃል አንዳንድ ፕሮግራሞቹንም ተርጉም የላችኋለሁ ሁሉም ሰው ምን እንደሚል እንስማው ርዕሱን የሰጠው አስደንጋጭና ሁሉም ሰው እንዲያይለት الجيش المصري يصل إريتريا حصار أثيوبيا اكتمل فهد أنا بزي ملكو من دونه فهل تبدأ الحرب هون يسون رئيس بكتة بتكم بتأمنوا يستألا من دونه ميلو يا جبس وتدروش إرترا جب نام إثيوبيان يا ماسر إثيوبيان يا مكلل يا ماتمد سرا تجمرال يلنا فهل تبدأ الحرب طورنته جن يتجمرال وي يميله حجي إذا زربازي أنا نمانم إرترا أنا جبت سراوي كاتوادو قلودو دس لزبلاني كم زبل زلهم انتهى يجن فتوى زلوا زحبريتا إثيوبيان يزبزوا لتحبريتا إثيوبيان توساقي ربشة شنكت رعد زفتر قدايس لزخنا قداسين إرترازي إرترا أنا جبت ممسان زي ممسان بفلاي نحجز على إثيوبيا شجرا يكونن إرترا سنهي لبزعبوك زعربي بحفشا جن إثيوبياويان هذي زينا زخمتهم كله سراوينا جبت ساعتيو انتايم زبلوز علسهم درون جزينا ميسايل جزينا أسوار جزينا كل زين من تايو نيرتراويان مسنبات نيرتراويان كفره ويون أو خلو بك عصب وسود قال زبلومي دي مسلم مغنيات كم تناتهم أتحسس بازل الناس لازم مسلم ياي بزحات صوار ترخيبهم يرترا فريهو ناتوز قد في دي مسلم بزحات صوار إثيوبيا نبوري نعنا أسوار تزي بالله كم زلومي استداخل مسراوي تلوات رئيس جرم النمبر أمريكا حجزوهم كلا حجزوهم حبر السوفيت حجزوهم زينبورين إيرترا تاريخنا إيرترا خم يزبل نعتاتهم جن إيرترا قد محجي كم زعينة حجز كل وار يوم ما يفلطونيا لذي إيرترا بين بزي حجز كلا زي كألوا حجي بزو حجز إن كل لاي سراويتنا يجبسي كومد ما سعودية حجز جبرالو كم زي قال خصم خلو ما مليسو كي تبجسه كروح ما يشغل رعدي فترة لهم زلوا بزي ما الكأس الرياض من هنا أجد سقيني يسمعنا نتناتهم بروباغندا ساعة كندي نفسهم يقول كم زلت بروباغندا ناتهم نخن سمع زعك اللي يزبكم زلوا لككد يعني إنه ميسراجو سلازي من هلال الجيش المصري يصل إريتريا عندنا يا إرترا مدروست يا جبس وتدروش درسوال نعم إثيوبيا تتسرالش لا إثيوبيا متسروا إثيوبيا متفنوا إثيوبيا متاجدوا إثيوبيا وده بحر على موت أتوا منام هي وانا يا زاك كبابي علامة نو مالتنا يا قوال يا جريتون بوليتيكا يا جريتون السابي أنا وانا انتاي كسمع دليل يدلخو حنتي كاب زي إثيوبيا يعني سمعوهم أبي أحمد ون أبستيج عديمو زشلمو سبينيرو بروباغندا زغبرلو اقداس سبسلو زغوني اب حغراو تلفزيون قصالنا تعدمه انترفيو زغبريو انتاي زنغروم زلو حتى ايرتران غبصن امونغو ايرتران غبصن زلو زمدنا اب غبصي تزل على مزاربار سوينخم زلو ايرترا بعين غبصاويان اقداسيت اكتر غيروميري وخم زلو حجنتايم كبلو زفتنون ايرترا خطقمو لايم زفتنو زلو يا ايس خاطر كتقمنا خا تحسب زلخ انتايم زبلوجي ايرتراسي غبصاويان كربحو لايم كتقمو لايم زفتنو زلو سخاريكم كان بحقوتات كان سخاريكم كان ايرترا تشفشف زنبركا غبصكم متيم يا بتاريخ غزيوم ناني رمى قال بوينت ابتي جماجم بحركم زنبرون يذكر كندناتكم زጨፍጨፈን ህዝብ ኤርትራ ግን ያለ ሶሪ እንጂ ኢትዮጵያውያን ኣብ ታሪኽና ኤርትራ ግፍዕ ዝፈጸመ ህልቂት ዝፈጸመ ጥፋት ዝፈጸመ مزمزة زفتسمة يلن سلازي ما نمسلا يا بيرترا زنبرة كندي إثيوبيا زمزمزنا يلن كسب لهم بدي ما سلام كدي نازلوا هجر تولي إثيوبيا سلازي إتي عبارات كيلو زلوا منجستي نيرترا بزوانزي كوجبت بحالي فتنالو جبس جن نيرترا كوجبت أكون زمزلوا شركة زلوا إثيوبيا نبحر ممسادما نعطاتهم حدا قاخين يسمع عملوا نغتسن بوجن إثيوبيا أو شتام زجبر زلوا كنا تنسمع ويم دمو زمچا أمارا كل يتكايد على زمچا በ3 ወርም በ15 ቀን የሚጠናቀቃል እየተባለ ብዙ ጊዜ ደጋግመን ሰራን ፕሮግራም እዚህና ነገርየው እየባሰበት እየሄደ ነው እየባሰበት ብቻ ሳይሆን ክልሉም እየደቀቀ እየሄደ ነው ማህበራዊ አገልግሎት ማግኘታችን بعلوم تم إثيوبيان أكتيفيستس بعلم زول وزلوا قدنا محرز الرأي كنا نتبلاش وزخي زلوا توبيك يو الذي أبا محرا رغوني شمقلوني زبل زلوا أبي أحمد سلام نزل سلز دليه كونتات كابكو تصرو برا ناخون سلز خي زلوا الجد ما أفتكر زلوا دما كلا أجندة كويدو وصلوا زلوا نعون أتعايزنا خرية كم فتنينا
مجمريا جن اتو وشت او كنتاتنا ኢትዮጵያ እስከንስማ ታሌ ልስጥሽ አንዳንድ ምሳሌዎች አሉኝና ለምሳሌ አሁን በጦርነት የተነሳ ከጸጥታው መበላሸት የተነሳ ሰሌክታ ዋን የተባለ የጀርመን ኩባንያ ለቆ ወጥቷል በጸጥታ ምክንያት የተነሳ ታል ፍላወር ፋርምስ የሚባል የደች ኩባንያ ተነስቶ ከኢትዮጵያ ወጥቷል ጣና ፍሎራር የሚባል ተነስቶ ከኢትዮጵያ ወጥቷል አቢሲኒያ ፍላወርስ የሚባል ደች ፍላወር ግሩፕ የሚባል አልፋ ፍሎራል የሚባል ኩባንያዎች እነኚህ አቁመዋል ስራ ኦኬ በጸጥታ የተነሳ ጸጥታ ስለሌለ እነኚህ አማራ አገር የነበሩ ናቸው ሜሪዲያን የሚባል የፈረንሳይ ኩባንያ 2.1 ቢሊዮን ዶላር ኢንቨስትመንት ጂኦተርማል ለማቋቋም ጀምሮ አቁሞታል እሱ 2.1 ቢሊዮን ዶላር እንታይና ንሰምዕ ዘለና ጸጥታዊ ጸገም እግርግር ኩናት ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዘሎ ነቲ ቁጠባ ናይ ኢትዮጵያ እንታይ ዓይነት ጸገም ይፈጥረሉ ከም ዘሎ ሓደ ኣብ ትግራይ ዝነበረ ኩናት ኢትዮጵያውያን በዓሎም ዝገለጽዎ ማለት እዩ ኢንተርናሽናል ክራይሲስ ግሩፕ ዝበሃል ዝገለጾ ማለት እዩ ኣብ ትግራይ ዝተፈጠረ ኩናት ንኢትዮጵያ ነታ ሃገር ልዕሊ 20 ቢልዮን ዶላር ዝትመን ክሳራ ከም ዘውረደላ በጽዋራታ ብኢንፍራስትራክቸራታ ብኩሉ ነገር ዝገበረቶ ማለት እዩ ኣብ ውሽጢ ትግራይ ጥራይ ዘይኮነስ ኣብ ሙሉእ ኢትዮጵያ ብዘጋጠመ ዕንወት ማለት እዩ ኣብቲ ነቲ ኩናት ምስ ብዝተሓሓዝ ዘጋጠመ ሳብ 20 ቢልዮን ነቲ መንግስቲ ክሳራ ከም ዝወረደሉ ሕጂ ድማ ኣብ ኣምሓራ ዝግበር ዘሎ ኩናት ብዙሕ ኢንቨስትመንትታት ክሳራ ከም ዘጋጥም ቅድሚ ሕጂ ኣብ ግዜ ቅድሚ ኣብ ምምፁ ኣብ ኦሮሚያ ዝግበር ዝነበረ እግርግር ንብዙሓት ካምፓኒታት ናይ ደገ ብሰንኪ ናይ ቀሮ ምንቅስቃሳት ብዙሕ ክሳራ ኣጋጢሞም እቲ መንግስቲ ካሕሳክቦም ከም ዝፈተነ እንታይ ኢና ንርኢ ዘለና ኣብ ኢትዮጵያ ናይ ወፃኢ ኢንቨስተር ክመፅእ ይኽእል እዩ ገለገለ ኢሎም ፕሮፓጋንዳ ይገብሩ እዮም ግን ሪስክ ናይ ሴኩሪቲ ዘሎ ተዓዲ ኣመና ብዙሕ እዩ እዞም ካምፓኒታት እዚኣቶም ኣብ ኣምሓራ ብዝግበር ዘሎ ናይ ሴኩሪቲ ፀገም ክሰርሑ ስለዘይከኣሉ ጠርኒፎም ክወፁ ይግደዱ ኣሎ ዋላ መክሰብ ክህልዎ ክእል እቲ ቢዝነስ ግን እቲ ዘሎ ናይ ፀጥታ ፀገም ነቲ ቁጠባ ናይቲ ሃገር ንኸይቅፅል ዓብይ ምሕንቆ ይኾኑ ከም ዘሎን ኢና ንርኢ ዘለና ምናልባት ኣብ ኢትዮጵያ እናረብሐ ዝኸይድ ዘሎ እንታይ እዩ እንድሕር ኢልና እዚያ እስከስምዕዋ ትዝበለፀ ዝመቸ ቢዝነስ ኣብ ኢትዮጵያ እዚ ክኸውን ዝኽእል ነብዩ ጩፋ ከኢትዮጵያ ወንጌል አማኞች አብያተ ክርስቲያናት ካውንስል ለቀረበበት ቅሬታ ምላሽ ሰጥቷል። ነብዩ ጩፋ በሰጠው ከ9 ደቂቃ የበለጠ የድምጽ ምላሽ አንድ ነብይ በፓትሮል መታጀቡ አይግረማችሁ፣ መታጀብ ከፈለጋችሁ ስራ ስሩ፣ ማርሽ ባንድ አይደለም ካላንደር ሁሉ ሊዘጋ ይችላል ሲል ተናግሯል። አንድ አገልጋይ ወደ አንድ ከተማ ሲገባ 7 እና 8 ፓትሮል ለምን ያስፈልጋሉ የሚል ጥያቄ የምታነሱ ሰዎች በባጃጅ ታጅቦ እንዲገባ ነው የምትፈልጉት? አጀብ ብላችሁ ሁከት የምትፈጥሩ ሰዎች ለመታጀብ ፈልጋችሁ ከሆነ እንድትታጀቡ የሚያደርግ ስራ መጀመሪያ መስራት አለባችሁ። ምንም ውስጣጋችሁ ስራ ስሩ። አነ ዝገርመን ዘሎ እዚኦም ነቢያት ዲዮም ወላ ፕሮፌትስ ይባሃሉ ተቃልውን ክትቀመላና ከበደትኒ አንዶ ናይ ክርስቲያን ሃይማኖት ዘይኮኑን እትሳቶም ዘምልኽዎ ክርስቶስ ዘይኮነን ክርስቶስ ሓንቲ መዝሙር ነይራ ቆልዑ ከለና ንጥቀመላ ዝነበርና እትና ክምህረኒ ደልዩ ዳንበር ኣብ መብልዕ ማል ዶም ተወልደ ትብል መዝሙር ነይራ እዚ ኢየሱስ ክርስቶስ መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ንሕና ንፈልጦ ተኮይኑ እትሳቶም ዘገልግልዎ ኩለት ከሎ ገዛ ሲኑ ኣብ መብልዕ ማል ናይ እንስሳታት ቦታ ዝተወለደ ሙሉ ህይወቱ ድማ ዝኾነ ይኹን ሓብቲ ዘይነበሮ ኣብ መስቀል ተሰቂሉ ዝሞተ ክርስቶስ ዘይኮና ንፈልጥ ነቲ እዚኣቶም ዳም እንታይ ዓይነት ሃይማኖት ስለ ዝኾነ ናይ ክርስትና ወይ እውን እንታይ ዓይነት ቨርሽን ናይ ክርስትና ስለ ዝበፅሖም እዮም እዚ ሕጂ ማርሽን ባንድ ተይሩ ሃገር ብምልእቲ ወይ ከተማ ብምሉ ከም ሓደ ዓብይ ሴሌብሪቲ ከም ዝመፅእ ዘሎ ገይሮም እዮም ዝቕበልዎ ዘሎ አሜን there must be something ካል ዓይነት ክርስትና ክህሉ ክኽእል ኣለዎ ዝብል እምነት ዘለና ክርስትና ማለት ክርስቶስ ናይ ትሕትና መምህሪ ነይሩ ናይ ትሕትና መምህሪ ነይሩ ሙሉ ህይወቱ ካብታ ዝተወለደላ ክሳብ ዝመውት ናይ ትሕትና መምህሪ ነይሩ I'm sure this guy is not showing humility ወይ እውን ትሕትና ይኮነን ዘርኢ ዘሎ እንታይ ኣብ ምንታይ ደረጃ ይተበፅሑ ዘሎ እንታይ ዓይነት ሰብ ስለ ዝኾነ እዚ ክሳዕ ክንድዚ ወላቶም ናይ ዓለም ሴሌብሪቲ እውን ክረኽብዎ ዘይክእሉ ወላ ናይ ደርፊ ሴሌብሪቲ ከምዚ ክወሃቦም ከለይ ዋሓጠለይና ኣነ ዋይ ስለምንታይ ክንድዚ ጠራዕራዕ ዘድለየ ስለምንታይ ከምዚኦም ዓይነት ሰባት ከምዚ ዓይነት ወርሺፕ ክወሃቦም ወይ እውን ምልኪ ክወሃቦም ዝግበር ዘሎ ካላ ዘራርባ everything ነዚ ዝገብርዎ ዘለዉ ሰብ ንኻልእ ሰብ ከምዚ ንኸውን ኢኻ ትዕድመ ዘለኻ እዚ ሰብ እዚ ሃብታም እያ ብሂወቱ ክትሪኦ ከለኻ እንታይ ይስርሑ እንድሕር ኢልካ ድማ ንክርስቶስ ምግልጋል እዩ ወይ ልክዕ
ክርስቶሲ ሓደ ሰብሲ ከገልገለካተ ኣነስናትካ ኣልዎ ኣገልጋልክ ክኸውን ደልየ ኢልዎ ናይ ቅዱስ መጽሓፍ ጥቅስታት ባዕልኩም ትፈልጡ ኣነ ንኹም ኢለጠቅስ ኣይኮንኩን እምበኣር ምስ ንዓይ ከተገልገል እንተደሊኻ ኩሉ ሃብትኻ ሸይጥካ ኩሉ ንብረትካ ገዲፍካ ሰዓበኒ ዝብሎ ነይሩ ወላቶም ሃዋርያት እውን ነቲ መናብሮኦም ገዲፎም እዮም ዝስዕብዎ ነይሮም and I think ኣገለ ፖይንት እዚኦም ሰባዚያቶም ኣነ ዘይተረዳእኒ ክፋል ናይ ክርስትና ከም ዘለዎም እዩ ንፕሮቴስታንት ንመንፈሳውያን ንኻልኦት ክነቅፍ ኢለ ኣይኮንኩን ግን at some point ገለ ሊሚት ክግበረሉ ክኽእል ኣለዎ እዛ ኣካይዳ እዚ ሰብ እዚ ካብ ድኻታት ሰባት እዩ እቲ ገንዘብ ዝክቦ ዘሎ ካልእ ቢዝነስ የብሉን ወይ ካልእ ኢንዱስትሪ የብሉን ሰባት መፅኦም ብዝብዎ ዘለዎ ገንዘብ እዮም ኣብዚ ሓደ ኢትዮጵያዊ መልሲ ይብዎ ነይሩ ናባና እውን ክሰግር ስለ ዝኽእል እየ ዛረበ ዘለኹ ኣነ አንዱ እዚህ ዘመን ነቢይ ለመሆን አንዱ ትልቅ መስፈርት መሀይም መሆን በምሬ ምንም አትፈራም ህግ ይጠይቀኛል ምናምን አትል ብር ይባዛል አባዛለሁ ስትል ብሔራዊ ባንክ እንደሚጠይቅ እንኳን አታውቅም አለመማር እንዴት ጥሩ እንደሆነ ገብቶሃል ምን ብሔራዊ ባንክ ይጠይቀኛል ብለህ አታውቅ ነቢይ ለመሆን አንዱ እዚህ ዘመን ነቢይ ብሓፈሻ እንታይ ዝብል ዘሎ ነብን ምዃን ኣብዚ ዘበን እዚ በቃ ኣመና ደንቆሮ ምዃን ጥራይ ዘለካ ምክንያቱ ተሓታትነት ዘለካ እውን ኣይመስልኒ እዩ ብሓፈሻ ናይዚ ሰብ እዚ ዝተገበረ ንብዙሓት ሰባት ወላ እውን ነቶም ወንጌላዊት ቤተክርስትያን እውን ኣተሓሳሳብና ኮይኖም ይመፅእ ኣሎ ነቐፌታ ስለ ዝገበርዎ ብቦዲጋርድ ናይ ኣቢ ከምኡ ስለ ዝኾነ ንባዕሉ ነዚኦም ሰባት እዚኣቶም ደገፍቲ ስለ ዘምፅእሉ ዘለዉ ነቲ ፕሮቴስታንት ዝበሃል ኣብ ጎኑ ከም ዝስለፉ ስለ ዝገብሮ ዘሎ ይፈትዎም እዩ የተባብዖም እዩ ዝትሪእዎ ዘሎ መንግስቲ ከም ዝተሓባበር ከም ዘሎ ትርኢኻ እቲ ዝግበር ዘሎ ኣካይዳ ክትሪኦ ከለኻ ብሓፈሻ ግን ፀበሎም ኣይልከየና እየ ዝብል ሰብ ዝደለየ ሃይማኖት ወይ እውን ዝደለየ ኣምልኾ ክህልዎ ፅቡቕ እዩ እዚ ንሪኦ ዘለና ኤክስትራቫጋንት ኣካይዳ ግን ልዑል ጥንቃቐ ዘድልዮ ኮይኑ ይስምዓኒ ምክንያቱ ዘይተደልየ መልእኽቲ ዝህብ ንሰብ ተማሂሩ ንቅድሚት ንኸይከይድ ኣብ ከምዚ ዓይነት ነገራት ንክወድቕ ስለ ዝገብሮ ድማ ልዑል ጥንቃቐ ዘድልዮ ኮይኑ ይስምዓኒ ናትኩም ርእቶ ብዛዕባ እዛ ርእስቲ እዚ ክሰምዕ ይደልየ ብፍላይ ድማ ከም በዓል ኤርትራ ዝኣመሰላ ጥንታዊ ሃይማኖት ዘለዎን ሃገራት ኣብ ካልእ ህውቶታ ከይነኣቱ ባህልናን ክብርታትናን ሃይማኖት እውን ኣለና እስልምናን ክርስትናን ኣለና ታሪክ ኣለና ስለዚ we have to be very careful ሰብ ወላ ኣብ ወንጌላዊ ቤተክርስትያን መንፈሳዊ ቤተክርስትያን ተኾነ ፀገም የብለይን ግን እዚ ንሪኦ ዘለና ግን I think ነቲ ሕብረተሰብ ናበይ ገፁ ይወስዶ ከም ዘሎ ንምርዱ ዝኣክል እውን ንኹሉ ሰብርሁ ይመስለኒ ምክንያቱ ጀስት ናይ ቤተክርስትያን ኣገልጋሊ ስለ ዝኾንካ ማልቲ ሚልዮነር ትኾነሉ ኣብነት ክህሉ ይግባአን እዩ ማልቲ ሚልዮነር ዝኸውን ንዓይ ፕሮዳክት ኦር ሰርቪስ ናብ ዕዳጋ ከምፅእ ክኽእል ኣለዎ ንብረት ቢዝነስ ፈጢሩ ድዩ ገለ ፈጢሩ እዩ ከብትም ዘለዎ እምበር ጀስት ንካልኦት ሰባት ማኒፕሌት ብምግባር ወይ እውን ጀስት ንቤተ ክርስቲያን ከም ዝእከብ ብምግባር እሞ ሃብቲ ዝተኣከበ ሰብ ብትእክቦ ሃብቲ እንድሕር ትህብትም ኣለኻ I don't think it's fair but ናባኻትኩም ይገድፎ ኣነ ናተይ ርእቶ ናትኩም ርእቶ ድማ ሰምዕ ደስ ብለኒ የኢትዮጵያ ታሪካዊ ጠላት ሆኖ አውቅም ብለም ድምዳሜ የሰጠህበት ቃለ መጠይቅ አንዳንድ ሻቢያ በኢትዮጵያ ታሪክ ውስጥ ትልቅ ደንቃራ ወይም ደግሞ ኢትዮጵያን አሁን ለደረሰችበት እንዲህ አይነት ምስቅልቅል ለሆነ ገጽታዋ ተጠያቂም ነው በአንድም ይሁን በሌላ ብለው አቋም ያዙ ወገኖች ጭምር ነው ወጣው ያንተን ድምዳሜ የተቃወሙት ምናልባት ውይይቱን ሙሉን ያልተከታተለ ሰው ይሄን ብቻ ነጥሎ የወሰደ ሰው በተሳሳተ መልኩ በተሳሳተ አውድ ተመልክቶታል ብለህ ነው ምታምነው ወይስ በትክክል አቋም እንደዛ ነው ብሎ መውሰድ ይቻላል? well እንግዲህ ኣብ ኢትዮጵያውያን ሓደ ዲቤት ኣሎ ኩሉ ግዜ ሻዕቢያ ታሪኻዊ ፀላኢና እዩ ዝብል ልክዕ ከም ግብፂ ገይሮም ንሻዕቢያ ዘቐምጡ ወይም እዚ ድማ ነቲ ኣብ 4 ኪሎ ዘሎ መንግስቲ ኩሉ ግዜ ከም አጀንዳ ዝጥቀሙሉ እዩ ነፍሲ ወከፍ መንግስቲ ኣብ ኣዲስ አበባ ናይ መወዳእታ መጣልዕት ካርድናቱ ንኤርትራ ከም ፀላኢት መቕማጥ እዩ ፕሬዚደንት ኢሳያስ ብዙሕ ግዜ ዝበለ እዩ ቻምፒዮን ናይ ኢትዮጵያ ንኽትከውን ንኤርትራ ስኬፕ ጎት ወይ እውን ገንሸል ክትገብራ ክትክእል ኣለካ ናይ መወዳእታ ካርታ ናይ መራሕቲ ኣብ 4 ኪሎ ዘለው ቅድሚ ምውዳቆም ዝጥቀሙላ ካርድ እያ እዚ ሰብ እዚ ድማ ሻዕቢያ ታሪኻዊ ፀላኢ ኮነን ብምባል ገሊፁ ነይሩ ብዙሕ ካብ ኢትዮጵያውያን ድማ ባንዳ ብምባል ይጠቕስዎ ነይሮም እስከ እንታይ ኢሉ መሊሱ ንስማዓዮ ይሄ ሐሳብ የተነሳበት ዋናው ምክንያት በምንድነው የፋኖ አብይ ከኤርትራ ጋር ጦርነት ሊገጥም ነው ወደብ ላመጣ ነው ወይም ደግሞ ኤርትራም የኢትዮጵያ ታሪካዊ ጠላት ናት ሻዕቢያ ያለ ፕሮፓጋንዳ ያዘነበ ወደ ጦርነት የኢትዮጵያን ህዝብ ማስገባት ፈልጓል ስለዚህ ያን በተመለከተ ለቀረበ ጥያቄ አንደኛ ምንድነው ኤርትራን መንግስት
ትናንትና የጨለማ ጊዜ አጋራችን ብለን አምጥተነው ወይም ጠላት የሚለው ታሪካዊ ጠላት ከሆነ አንድ አካል ቅራኔያቸው የማይታረቅ ባፈሻ አብዚያ ቪዲዮ ዚያ አንታይ ዝብል ኤርትራ ታሪካዊ ጸላይት ኢትዮጵያ አይኮነትን አብይ አህመድ ነቲ ዘሎ አብ ኢትዮጵያ ዝካየ ዘሎ አጀንዳ ናቱ ብፍላይ ናይ አምሓራ መፍታሕ ስለዛበዮ ንኤርትራ ከም ስኬፕ ጎት ንክገብር ዳንበር ወላውን ምስ ህወሓት ዝነበረ አካይዳን ታሪኻየውን አሞንጎም ብዝነበረ እምበር ኤርትራ ታሪካዊ ጸላይት ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ ስለዝኾነት አይኮነትን ይዝብል ንኤርትራ ግን ብግምት አላክሪዮ ከሉኻነ ኢትዮጵያ ዝበሃል ታሪካዊ አደገኛ ጸላይ ናይ ኤርትራ እዩ ኢትዮጵያ ክንብል ከማን ከቢድ ኩሉ ግዜ አብ 4 ኪሎ ኮፍ ዝብሉ መራሕቲ ንኤርትራ እቶም ቀንዲ ንልኡላውነታ ንህላውያ ንቐጻልነታ ጸገም ዝኾኑ ሓደጋ ዝኾኑ ንሳቶም እዮም እዚ ንጹር እዩ መንግስቲ ስለተቀየረ ወይ ዲፕሎማሲ ስለተቀየረ ክቅየር ዘሎ አይኮነን ታሪክ ተተመሊስና ተሪናዮ ናይ ኤርትራ ዛዕበየ ታሪካዊ ጸገም ካብ ኢትዮጵያ ይድመጽእ መጋበርያ ናይ ካልኦት ምዃን ማለት እዩ ምናልባት ኢትዮጵያ መልክዓን ተቀይራ ካላርስ ክኸውን ይኽእል እዩ ሕጂ ለንቀነ ተፈጢሩ ዘሎ ኩነታት ድማ ናቡ ክምለሲና ብኩሉ መንገዲ ክሪዮ ስለ ዘለኹ እስከ ኣብ ሶሻል ሚድያ እውን ዓብይ ኣዛራበይ ኣርእሲ ኮይኑ ዘሎ እዩ እዚያ እስከ ስምዕዋ ኣመርኬልካ ጎንበስ ጥልዕ ክትብል ዘይሓፈርካስ شو كان علوكا أسمع خلينا كاس تعدم الله خايلو زعقرع أنت اليوم نايب حكي كنت أول سعيد ولا شكوري أنت العلو والله مالتي أنا دي أدي سبا خيره أدي سبا عدين دي أنير أدي سبا أنا زهانس كون دي أنا زهانس كون أنا تاكس خفيلة زهانس كون عدين خلاني أنا بيت كل هستوري زهانس اللي خلاني أنا زي كونت الناس VIP أبولي تقبل هاجر نمني يحصل بتخيل تزغون للتكم تقبلته أي قبلك أزولته للت ده نمن تعيا خو مجرى الليل قاس نشتي تهون زي سكر رسال إنه جنسايز فتصبح بزخانة من جدي هما رئيس دقافي ناس كتحلقي حاجة زي خوين خرّي خلي عسّت كده تعشوا تقول نزخانة نجر خطامه وإذا ما نبولت كورا بحط كمل كخير يخل خالي قد أي خون مرجتي ناي مرجتي خم يلوك إرترا مريتها ترحمبر خمسة كنا يملس تعذر مريتها ترحمبر حزب زي قدسهم معاتيهم منهم ترى ولا أمر إرترا تبعت له ونزلهم تعيو حسب بس خالي يلن خالي وحيتو ده قالت توز بهالنا قالت يلن تاريخي متأرع قدام أي زارون أي حسون ناقصون civilization قال ملت هون يبلمن لو علي قال لنا قالوا لا قال حاولت شعب زفرس قال وين يبلمن أقول لا تقرأ إياه وين يبلمن كهاليجن تاريخ فقري حزبي يكون ناتنا كو يلوم حاليو ما يكون تقنيسنا كو يتبع كو تقنيسها يلوم حاليو تيكونن إذا زربا ناي ستالين كابيد مزاتي أسكنة تعزة ريتونا تيكب سلزغونكي قارو خنو أمحرة إذن يقول عزربان حد حنا متفنان حديقنا بحد خوينا مكتول قاطع متفتيرو له أبقال سنيرنا ننا هجرنا خندقف دما كم كله تقالا ساي نباس نتصرف نيرنا نخون قداي ها هجرنا أنفت كيرو نحوار سلان تمسينا دما قداياتنا ونزيفنا مرقت إيتاتنا تسجينا راداراتنا تقوينا حبيرنا نكالس بوليتيكا بخوميز غي نحنا أولي كونان نعنا مساخط مسألة بجن هزبنا نقرارب حلافنة علنا ويل بدحريت مول تنتزي بالنا مالتي نغيدنا بمدب إنسا نبتقبلو دلي دلخوخن زيايا تاتابوحيت نيرا ملسنا تادب ما زيايا مثلني هزبي سرحو نهزبي فقري السابقة نهزبي بزعا مقراب سرحب كسيرو يخسرنيو أب هزبي أب قصالي أول دو إنفست قبارو أول دو إنفست قبل أي خسرنيو كذا خسر رينا نفلت خسر ولدو كنا سلازين فلت مو كابحلو فتماهرنا نزقوا بزي سلام نفتره له بزي زار بزول أول سعيد بزح سواد لهم معنتي عوض واستمال جميرهم بزح واتساب بزي يوتيوب ون لك حالونا لتي حادي عدامي هاي فلتنا نيرنا عقاتامي مدبنا غيرنا بزخانه زي حسبنا يركي ما من درجة موالي قال توبيك غيرنا 15 غيرنا وناس مصلحوا لنا المية اللي حوقات غير حوقات طيق بعد مثل زي اللي نسينا نقول نزار بلنا بعد ما تصبوا يعني أنا نقول بزي قطامي قال
نعدم يكون إلى نسرع كنا نزارب زلنا نسرع زلنا كنسرع هنا زرعنا على لون حدقة قالوا إحنا بتانيشتي عقمنا بتانيشتي رديتنا نجنزب ونقرأ له ونسرع هنا زخانة مدبنا خنزازم وتملكتي حجي أنا ونشكر يا خوس خلا من أنتي حدث زينا خنقرأكم مس ستالين قبر سلاسة كنسر هنا ورنا سمراخ عدمو مدبالن ستالين نتقرأ بسقما سقابلهم زمكتن فع غازيتنياي زلنا في اللي يزغونه يغون بعلو على التقراي هاي لدى دبيتون اتقلقل استقاننا بالعلي ارتراز اللو مرداتها قديفكا ابلع لها قرز اللو متكل زت الله يكونن انا نجيركمي متكل يدنقي انت واحد هاي لترايو تقراي تعود تبل جرحز تقملا زلو انا بس دق تقراي اوكي حجي نابتي محبراوي ميديا زلو نسكر لو أقولنا أبو خينا سريحنا تدمير مايلنا وأنا مستألمت دقنا أنا بمسوي أنا خينا أنا أبي مستألمة دقنا زي كالف متيو أنا إذا تقلال لا أقولنا تقرأ كوينا سرح وقاعدين يكونكم أقولنا هاجر كوينا سريح زي النمبر أقولنا تقرأ تقرني أقولنا محرة أقولنا إثيوبيا بحفشو كوينا خسرح فقادنيا أيكونكم أنا يرتاوي زيادة من أنا قولعي كنا راداراتنا قدم له أيقبلني أنا صرحت لكم شفاق أقول لكم وعنو قوها أم حرام يسرسعها لا داراتنا هيا كسر شبشب أورما مسبلغ شبشب حزبي كرهوة إزدرلي حزبي كرهوة بر لا تبراريو تمشارني الله كلاشيني كونكم هذا علامة حزبي كرهوة إزدرلي شاما إلنا ترقياتاتنا نهنت شاما إلنا إلكتريك نقوله شاما إلنا زعانو بيتمرت تهلي نتقلنو شاما إلنا هوسبيتالاتنا نهنت شاما إلنا قطبانا نعبي أو كنت نبهل لو مخا أخص جميل لو مسكو صغينا نهرمو I am not فتوة سلوة this is me ولا تكيني يكون كنانا نجيركم يعني from day one نجيركم يعني قلعوها يكونن قلعي يكونن نزي أتدقفو كيلو قطبانا خاني عبي إناندلتم سبات حزبنا آخر هو إناندلي كبارا ريلنا يكونن نحن حجي انتايو تي ناي معبل زربازيا أبزحات يسمع سلازلوخيه من البات نمنتاي كردو معبل وينكم زعما مسلو عالم اللي سوان دي تاعتو انا بوليتيكانيا يكون كونيلو ردو يدما بوليتيكانيا انت زي كوينكا اتيناي بوليتيكا اكايداون قرب كخبد خلينا نخطردو انتاي مالتيو ابي احمد انتاي دلل ابزوان زي ابي احمد ايرترا چريمو غوريسو وسد افتك بحر وسد يدللو ابزي زكاتع ويون لعل تحتن زبل مغنيات يبلنا ارتيكل دحر ارتيكل معلتاوي نتو شتو زفلتو نابير ترامزيو افتك بحر كوسد يدل خمزلو بتناتو ميديا كامبينز قبرو زلو سمعنا لنا بافوني لي بتاريخ بتصحني بزبي بتصحني افتك بحر قدن كوهبن له انت زي لهم انت زي قبركو مس غزيكو قبرو مخانه يفلت يبلالو اوكي انتاي كغبري زلو مالت يجي اگر كاك تحنص اگرنا خنانص صريا كنص حزب سلام نخركب ياسنا كل حزب ايرترا دليتيو عند حرمتيو هاجركا كوررد حسبته لحد حيل انت خاخ قبر زلكا سيمبل حتو ابي احمد لن كانت رايسي اب حسب اب كل العفر سراوي تنقساقش نيرو ناي وق مناورا نخغبر سلازي نابي ايرترا ورار كساب زغبر كصبي يلكا لبا من دحر خوينكا نصلايخا نتو كوينات اب عدخا نخيمصو أقدمك كلام قدك تفتر كتكلم لك أبدي كان ليك أسأل تزاري بلي يعني أبوشت مريت إيرترا زجبر وق كل يبلون تهرجي أبي أحمد حلمناتو نتصور يمزي من هالبعد أنت تهاد قال ملج اللي يكون قدينا إثيوبيا زفتح له معلتي قدينا محرم تدقيسلو نا يوروما تدقيسلو نا يتقراي معلم تغيرلو نزالو ملي تدقيسك حدرك بلا يكون نسبحيتو إيرترا ورارك جمري سلازي إيرترا أنت كتقبر له مس كلاتهم حيلتات
ንኣቢ ከፍርስዎ ንኤርትራ ክጠቕሙ ኢሎም ዘይኮኑስ ናቶም ረብሓ ኣቢ ብምውዳቕ ኮይኑ ዝስምዖም እሶም ክሰርሕ ክትክእል ኣለዋ እዚ ማለት እዩ ኩናት ኣብ ውሽጢ ኤርትራ ከም ዘይግበር ይገብር ማለት እዩ ኣብነት ፋኖ ኣብ ኣምሓራ ኮይኑ ምስ ኣቢ ይቃለስ ኣሎ ንኣቢ ከኣልየ እዩ ገለገለ ሰባት ኣለዉ ፋኖ ምስ ተዓወተ እንታይ ጋራንቲ ኣለና ጋራንቲ ዝበሃል የለና ብሂወት ኣቢ ኣሕመድ 5 ዓመት ገይሩ ሰራዊት ተደላዲሉ ኣሎ ስለዚ ንፋኖ ተቐቲልዎ ናብ ኤርትራ ወራር ክጅምር እዩ ሕልምናቱ ግሁድ እዩ ፋኖ ንኣዲስ ኣበባ ከኣቱን ኣይንፈልጥን ኢና እንድሕር ኣትዩ ኸ ንፅባሒቱን ኤርትራ ንክወርዕ ዓቕሚ ኣለዎ ኖ ብውሕዱ 6-10 ዓመት ከድልየ እዩ ንክረጋጋእ 10 ዓመት ንኤርትራ ንልምዓትን ሰራዊታ ንክትሃንፅ ካልእ ነገር ንክትገብር ብዙሕ ግዜ ኣለዋ ፖለቲካ ኣካይዳ ኣለዎ ኤርትራ ናብ ሱዳን ትኸይድ ዘላ ንሱዳናውያን ስለትድንግፀሎም ኣይኮነትን ተደም ኣለኹም የስ ንድንግፀሎም ኢና ግን ናብ ሱዳን ዘኸደና ዘሎ ምክንያት እቲ ኣብ ሱዳን ዘሎ ሓይሊ እንተደይ ተዓዊቱ RSF ዝበሃል ኢማራት ዝምውሎ ዘሎ እዩ ክሳብ ከሰላን ተመፅዩ ክሳብ ፐርሱዳን ተመፅዩ guess what next step ናቱ ንኤርትራ ልባ ከጥፋላ ምዃኑ ብምትኹታ ክፍሉት እዩ ከምዚ ንኢትዮጵያ ምስ ተቆፃፀረ ብዓሰብ ገይሩ ልብና ዘጥፋልና ዘሎ ብሱዳን ገይሩ ድማ ልብና ከጥፋልና እዩ ስለዚ ኣብ ነፍስኻ ከይመፅእ ከሎ ፀላኢ ኣብ መሬትካ መፅኡ ውግእ ከይጀመረልካ ከሎ ኣብ ርሑቕ ከሎ ብባጀት ጌርካ ዲ ኣፅዋር ዲ ክላሽን ዲ ገለገለ መሃብ ነቲ ፀላኢኻ ናባኻ ከይቀርብ ኮሎ ጌና ካብ ሰራዊሩ ክትምንቅሶ ክትክእል ኣለካ እዚ ድማ ፖለቲካዊ ብልሒ ይበሃል ፀላኢኻ ኣብ ኣፍ ደገ ገዛ ከይመፅእ ከሎ ናባኻ ምንፁ ምስ ፈለጥ ናባኻ እንድሕር ኮይኑ ዕላሙ ተፈሊጥካ ክትገብረለካ ኣባኻ ከይመፅእ ከተዳኽመለካ ተኽኢልካ ድማ ክስዕረለካ ተዲኹም ኣለኹም ኣሜሪካ ኣብ ከባቢ ኣብ ኣፍንጫ ናይ ቻይና ከይዳ ትስዕስዕ ዘላ ስለምንታይ ድዩ ቻይና እንተሓይሎም ኣብ ደገና መፅኦም ክሓርሙና እዮም ስለ ዝብሉ ዘለዉ እዩ ወይ እውን ከምኡ ኳ መደብ እንተዘይብሎም ቻይና ግን ቻይና እንተሓይላ ንሕና ዕብላላናትና ክቐፅል ኣይኮነን እዮም ዝብሉ ዘለዉ ስለዚ ኣጋይን ፖለቲካ ምርዳእ የድልዮ ምስ ተጋሩ ምናልባት መረዳእታ ዘድልዮ ምስ ተጋሩ ምስራሕ ኣገዳስነት ኣለዎ ኣብዚ ኩነታት እዚ ዝብል ተጋሩ እንታይ ኢላሞ ትግራይ ኣብ 2-3 ዝተመቐለ ፖለቲካ ኣለዎም ኢልና ነርና ንሱ ድማ ኣቢ ኣሕመድ ክእለ ኣለዎ ዝብል ሓይሊ ኣለዎ ሻዕብያ ምስ ኣቢ ኣሕመድ ክእለ ኣለዎ ምስ ዝብል ክሰርሕ እንድሕር ክኢሉ ፅቡቕ እዩ ስለምንታይ ቀዳማይ ንኤርትራ ንልኡላውነታ ንግዛእታዊ ሓድነታ ንባሕራ ንመሬታ ስግኣት ክኸውን ዝኽእል ብኣፉ ዝዛረብ ዘሎ ምግማት ዘይኮነ ብኣፉ ዝዛረብ ዘሎ ናይ ኣቢ ኣሕመድ ረጂም እዩ እዚ ከዓ ካርታታት መዓልታዊ እናውፅአ ንመሬት ናይ ኤርትራ ሸሪፉ ዝወስድ ዘሎ እዩ ነዚ ዓይነት ሓይሊ መጀመርያ ቀዳማይ ፀላኢኻ ትወስዶ ኣብ ትግራይ ክልተ ሓይልታት ነይሮም እቲ ሓደ ምስ ኣቢ ክኸውን ዝደሊ ንኤርትራ ባሕርናታ ክወስድ ዝደሊ ከም በዓል ፃጥቃን ዝመርሕዎ ካልኣይ ጉጅለ ድማ ብወግዒ መግለፂ የብፅአን ግን ኣንፃር ኤርትራ ዕላማ ከም ዘይብሉ ስለ ዝፈልጡ እዮም ዝሰርሑ ዘለዉ ስለዚ ኣቢ ኣሕመድ ናብ ኤርትራ መፅኡ ሽግር ክሳብ ዝፈጥር ክፅበየ የብልካ እቲ ዝወሓደ እቲ ዝቐለለ ስትራቴጂ ነቶም ንኣቢ ከውድቕዎ ዝደልዩ ዘሎ ፋኖ ድዮም ካልኦ ድዮም ንሳቶም ክሰርሕ ክትክእል ኣለካ ምክንያቱ ነቲ ናባኻ ክመፅእ ዝኽእል ሪስክ ስለዚ ኣልዩልካ ዘሎ ንሳቶም ኣዲስ ኣበባ ምስ በፅሑ ኸደ ይበፅሑ ድዮም ኣይበፅሑን ካልኣርሲ እዩ እንተወሓደ ግዜ ትገዛእ ኣለኻ ኣብ ፖለቲካ ድማ ግዜ ምግዛእ ንዓኻ ክትደላደል ዕድል ይበካ ሃገርካ ክትሃንፅ እውን ዕድል ይበካ ዳትስ ዋይ ድማ እቲ ኩነታት እዚ ሓደ ሰብ ኣብዚኣ መሊስዋ ነይሩ እንተ ሰብ ብዙሕ ሰብ ኣይርድኦን ኮይኑ እምበረይ በዛ ናይ ኣወል እየ ክዛረበኩም መፅእ ኣለኹ ግዜና ስለ ትቐትለና ደላ ግዜና እውን ክትቐትለና ከምዚ ይብላ እታ ኣጀንዳ ናባና ኣይኮነን ተፈንያ ነይራ ናብዚኦም እየ ኣጀንዳ ተፈንያ ነይራ እዞም ኣብዚ ትሪእዎም ዘለኹ ብምሎም ጋዜጠኛታት ኮይኖም ትንተና ደቡብ ናይ ፖለቲካ የኤርትራ 24 ሰዓት ንሕና ይኮንና ክንዛረበላ ነርና ንሕና ይኮንና ትንተና ክንበላ ነርና ክንሳ ገለገለ ንሕና ይኮንና ንሶም እዮም እዚኦም እዮም ነይሮም ፓራሶሞል ዝበልዕላ እዚኦም እዮም ነይሮም ቅድሚ ሕጂ ከማ ጌርና እያ ናብ ፋና ገለ ትብል ሜድያ ተፈንያ ከይበፅሐት መፂኡ ተዛሪብላ ነይሩ ሕጂ ኸ ናብዚኦም ከይበፅሐት ክላዋይ ንምንታይ ንሕና ክንመርፆ ኣሎ ኣጀንዳ ንኹምና ጥራይ ክንፅበ ሓቂ ዝመነሰይ ሓደ ግዜ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ሚድያ ኣክንዲ ናብ ካልእ ኣተኪሩ ዝሰርሕ ኣብ ንሓትሕዱ ኣብ ምብላዕ ዝያዳ ግዜ ከም ዘጥፍየ ዝርኢ ግን ኣገይን ኣብኡ ብዙሕ ስራሕ ከም ዘድሊ ይርዳእካ ምስ ዝኾነ ይኹን ሓይሊ ናይ ኢትዮጵያ መጀመርያ ፀላኢኻ ኣነፂርካ ምፍላጥ ኣገዳሲ እዩ መን እዩ እቲ ንህላዌኻ ሓደገኛ ክኸውን ዝኽእል ፀላኢ መቐምጥ ኩሎም ፀላእቲ ብዙሓት ፀላእቲ ክህልው ይኽእሉ እዮም ህወሓት ኣብ ግዜኡ ንኤርትራ እቲ ዝዓበየ ስግኣት እዩ ነይሩ ተርዲኹም ኣለዎም ኣብ ዝለዓለ ስግኣት ዝነበረ ድማ ምስ ዝተሓተ ስግኣት ኣቢ ስለ ዝነበረ ምስ ኮይኖም ነቲ ዝለዓለ ስግኣት ክኣሉ ይፈቲኖም ሕጂ ድማ እቲ ዝተሓተ ስግኣት ዝነበረ ኣስካለ ቀይሩ ዝለዓለ ስግኣት ኮይኑ መፅኡ ኣሎ ኣጋይን ፖለቲካ ከምኡ እዩ ክትቅይር ኣለካ ኣላያንስ ክትቅይር ኣለካ
ናይ بحكي إذا أنت دليل تردي كلمة كفيديو إذا كبهال كلجن كل تسأجم ترى يجون ما ين طبعا كن كوننا مالته يكونن أقداسي step by step كجبر له مجمريا urgency أنا يتأقداس إنتحرنا تسألهاي كنا منتاي نحيله يمتسأله نتسألهاي بخميكة مكتوب دخل زبل نسو أبجمت إتيخا مجمريا نبزد ليه كخت كيدا لك دحريو دما كما تختل نايتم نتسألات متكام أقداسي من البات نبكال أرس خيدمبر زيا كاب عصب زمتساتيا عيد رعوز عيد يقبر لنا دبل أب عصب زلو سنبلنا عيد تريا نبحك دست سنبل سلريا كالون كاب كرند متسألون نيرو أن جعل زي كاب كرند متسألين نيرو ناي عيد celebration أب كرن كمي كم زنبرة زريو عيد مبروك نبحكي كتما أنا زعبا خلو سلا زرعيني زقرميو من يسير لنا بيرترا تبلد خادمة ويهزبي لنا بيرترا زبل زلدما دقيم كحسب يزبلو زلو زي سيلي يدزارب زلو سلا زقي أبيرترا ملو حزب كم زلون أب أملاخ زعمن ناي أملاخ حزب كم زخونا بيرترا زلو زبدما بزنري أمونغو إرتراويان زل هايمانوتات أم مكرراب عدنات نايز بيرترا محيال عبس راح كدلينا ينو تتصرحي زلو مليسنا نقدميت كان السقاقرو لنا دقيمة عيد مبروك بليدا لنا توم هزبي ناي موداتا زيار يكم كودي دالي ساسلزيا تسفاني وس شيرز قبرايا أبي إرترازلو هفت قب حرسي كحل أرستيو نزاسلزيا راي نحري خياسي اتدسيتاتنا إرترا كندمنتايت باغا خنزلو تزاريبنا خنودو زي نخل إثيوبياويان نزخر يخلو تسألولو ترايم زخولو مغنياتو نحنا ون إرتراويان نتزالنا تسقع بتخكل سلدي فلتنا يزالنا نساتهم نايديناتهم سلوزت أموتيهم كم زخونو مبار نايلومي أرستاب زخودي لايك قبرو سبورت قبرو دقفكم هاي توحيد النابلكو أبزيا مزيادة رفقات فكمي thank you very much for your support صيلي مقيح كيت المطا عاتر نويحو كيت مطو بقع خيري إلي محمدي هو ناس بحري عتمنيو تاريخ وزرسح تايقوينيو زي والعنز وسح تيو وصلو العشاقي وصلو إنسي خزبس أمو تقولي زلو أمو قلبو نوى عدي عدي لالو صفعة كل دمي بحري تاريمي أمو قلبو نوى عدي عدي لالو صفعة كل دمي بحري ناي بيني